محمد رسول الله، لا إله إلا الله، محمد رسول الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، يەنە بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي ماۋزۇئى، ئاللا تائالانىڭكى مۇشۇ مەۋجۇداتلارنىڭكى ئۈستىدىكى، يەنى بىلدۈرۈپ تۇرىدىغان بەزى بىر سۈپەتلەرنىڭكى ئۈستىدە توختىلىمىز. يەنى ئاللانىڭكى ئىسىم سۈپەتلىرى. مانا قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا دېگەندەك، مانا 99 ۋە ئۇنىڭدىن ياكى ئاز ياكى جىق. يەنى دېمەك، ئاللا تائالانىڭكى بىر سۈپەتلىرىنىڭكى ئۆزىنى بىلىش ئۈچۈن جەزمەن مانا مۇشۇ ئاللا ياراتقان مۇشۇ مەۋجۇداتنىڭكى ئۆزىگە قارىساق، مانا شۇ ئۆزى قارىغاندىن كېيىن شۇ نەرسىنىڭكى ئۆزى مانا مېنى ياساپ تۇرغان، مېنى ياسىغان، مېنى يوق يەردىن بار قىلغان، مانا مۇشۇنداق بىر خىل ئالاھىدىلىك بىلەن ئېلىپ كېتىپ بارغان بىر نېمە بار، بىر كۈچ بار. شۇ كۈچ مېنى مۇشۇنداق قىلدى. ئانداق بولغاندىكىن شۇ كۈچنىڭ ئۆزى مانا مۇشۇ سۈپەت، مۇشۇ ئالاھىدىلىككە ئىگە دەپ، مانا مۇشۇنداقچە قىلىپ تۇرىدىغان بىر خىل نېمە ئۇ ھەقىقەت. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭكى ھازىرقى دەرسىمىزدە يەنە بۇ سۈپەتلەرنىڭكى ھەممىسىدە ئەمەس، بىر قانچە ئاللا تائالانىڭكى سۈپەتلىرىنىڭكى ئۈستىدە توختىلىمىز. چۈنكى مانا ئالدىنقى دەرسىمىزدە زادى مۇشۇ كائىناتنى ياراتقان، جەزمەن مۇشۇ كائىناتنى ياراتقان بىر مەۋجۇت، بىر كۈچنىڭكى بار ئىكەنلىكىنىڭكى ئۈستىدە مانا توختالدۇق. ئۇ كۈچنىڭكى ئۆزى بار بولسىمۇ بىر دانە كۈچ ئىكەنلىكى، مانا بۇ كۈچنىڭكى زادى بار ئىكەنلىكىدە مانا ھەممە ئىنسان بۇنى ماقۇل دەيدىغان، مەيلى كاپىر بولسۇن، مەيلى بۇددىست بولسۇن، مەيلى قانداق بىر ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر، ئەقلى سەلىم، ساغلام بولغان ئىنسان زادى مۇشۇ كائىناتنى ياراتقان بىر كۈچنىڭكى بار ئىكەنلىككە مانا ھەممە ئادەم ئەقلىي تەرەپتىن ماقۇل دەيدىغان گەپ. بۇنىڭدا ھېچقانداق بىر ئادەمنىڭكى شېكىچۇ يوق، يا گۇمانىمۇ يوق. مانا مۇشۇ دەلىل، مۇشۇ پاكىتلارغا قاراپ، جەزمەن بۇ ئالەمنى ياراتقان بىر كۈچ باركەن دېدۇق. ئانداق بولغاندىكىن شۇ كۈچنىڭكى ئۆزى مانا قانداق؟ قانداق خۇسۇسىيەتكە ئىگە؟ قانداق ئالاھىدىلىكى بار؟ قانداق بىر مانا سۈپەتكە مەنسۇپ بولغان بىر كۈچ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىچۇ توختىلىمىز. ئەمدى شۇ زاتنىڭكى كۈچىنىڭكى يا شۇ زاتنىڭكى بار بولغان شۇ زاتنىڭكى مانا سۈپەتلىرىنىڭكى ئۆزىنى بىلدۈرۈپ تۇرىدىغان، مانا مۇشۇ مەۋجۇداتتىكى پۈتۈن نەرسىنىڭكى ھەممىسىچۇ بىلدۈرۈپ تۇرىدۇ. بۇنىڭدا ھېچقانداق بىر نېمە يوق، تالاش-تارتىشچۇ يوق. ئەسلى بۇنى ھەرقانداق بىر ئىنسان ئالدىرىماي، مانا تەپەككۇر قىلىپ، ئويلانسا، تەتقىق قىلسا، جەزمەن مۇشۇ ئالەمنى، مۇشۇ مەۋجۇدات، مۇشۇ بارلىقنىڭكى ئۆزىنى مانا يوق يەردىن بار قىلىپ، ھازىر ئېلىپ كېتىپ بارغان مۇشۇ كۈچنىڭكى ئۆزى، مانا بۇنىڭغا قاراپ دەيدىكى، جەزمەن مانداق، مانداق خۇسۇسىيەتكە ئىگە دەيدىغان گەپ. بۇ ھەممە ئادەم بۇنىچۇ ئېنىقچۇ بىلىدۇ. ئەمدى ئېنىق بىلسىمۇ، بىز ئەمدى بۇ دەرسىمىزدە نېمىشقا ئۇنداق قىلدۇق، نېمىشقا توختالدۇق، بۇ ئىشنى نېمىشقا دەيمىز دېسە، چۈنكى مانا مۇشۇ ئىنسانلارنىڭكى ھازىر قىلىپ كېتىپ بارغان ئىشلىرىغا قاراپ، مانا بۇ ئادەملەرنىڭكى شۇنداق بىر چۈشەنچىدە ئەمەس ئوخشايدۇ. ياكى ئاجىز ئوخشايدۇ. ياكى بولمايدۇ، سەل مانداقراق دەپ قالىدىغان ئوخشايدۇ دېگەن مۇشۇ ئاساسقا ئاساسەن بىز مانا بۇ مەزمۇندا شۇ توختىلىۋاتىمىز. ئانداق بولغاندىن كېيىن زادى مۇشۇ كۈچ زادى بار ئەمدى. بىر دانە كۈچ. ئۇ كۈچنىڭكى ئىسمى ئاللا. مانا ئەرەبچىدە بۇنى ئۆزى ئاللا، مانا قۇرئانى كەرىمدە ئۆزىنىڭ سۆزىدە مەن مۇشۇ كائىناتنى ياراتقان، ھەر بىر مەۋجۇدات، ھەر بىر تۈر، ھەر بىر نەرسىنى ياراتقان مۇشۇ زات، يەنى كۈچ، ئۇنىڭكى ئىسمى مانا نېمە بولىدۇ؟ ئاللا بولىدۇ. دەپ ئاللا تائالا ئۆزى، مانا ئۆزىچۇ بۇ قۇرئانى كەرىمدە ئۆزىچۇ جاكارلىغان. ئانداق بولغاندىن كېيىن شۇ كۈچنىڭكى زادى ئاللانىڭكى زادى كۈچ. بۇ كۈچنىڭكى زادى بار ئىكەنلىكىدە ھېچقانداق بىر ئەقلى سەلىم بولغان ئادەمگە نىسبەتەن ھېچقانداق بىر تالاش-تارتىش يوق. ئەمما شۇ زاتنىڭكى سۈپەتلىرى قانداق؟ بىز يەنە شۇ سۈپەتلىرىنى، شۇ ئالاھىدىلىكلىرىنى مانا شۇ خۇسۇسىيەتلىرىنى بىلىش ئۈچۈن يەنە شۇ ئاللا تائالا ياراتقان مانا مۇشۇ مەۋجۇدات، يەنى مۇشۇ مەۋجۇداتنىڭكى ھەر بىرىگە بۇنىڭ ئۈچۈن قارايمىز. مانا ئۇ زاتنىڭكى سۈپەتلىرىنىڭكى بىرىنچىسى بولۇپ بىزگە نىسبەتەن ئەڭ مۇھىم بولغىنى قاۋۇ، مانا ئۇ زاتنىڭكى ھايات ئىكەنلىكى. مانا بۇ زاتنىڭكى ھايات ئىكەنلىكى بۇ نېمە؟ ئۇ مۇقەررەر. يەنى ھايات دېگەن تىرىك دېگەن گەپ. تىرىك بولغاندىكىن مانا مۇشۇ كائىنات، مۇشۇ مەۋجۇدات، مانا مۇشۇ يارىتىلغان ھەر بىر نەرسە قارىساق، بولۇپمۇ جانلىق ۋە ئۆسۈملۈكتىن ئىبارەت بولغان مانا مۇشۇ نەرسە قارىساق، مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى بىلدۈرۈپ تۇرىدۇكى، مېنى ياراتقان، مەن بىر جانلىق، مەن بىر ھايات، مەن ھەرىكەت قىلىپ مۇشۇنداق، ئۆزۈمنىڭ نېمىسىگە كېتىپ بارىمەن. ئانداق بولغاندىكىن مېنى جەزمەن مۇشۇنداق ھاياتقا، جېنى بار، ھاياتى بار، مىدىرايدىغان، مانا مۇشۇ كۈچكە ئىگە بولغان بىر كۈچ، مانا مۇشۇنداق خۇسۇسىيەتكە ئىگە بولغان بىر زات مېنى نېمە قىلدى؟ ياراتتى دەيدىغان، مانا بۇ ئۇقۇمچۇ ھازىرچۇ بىلدۈرۈپچۇ تۇرىدۇ. مانا بىز مۇشۇنىڭغا قاراپ مۇشۇنداقچۇ دەيمىز. مانا بۇ دەلىلنىڭكى ئۆزى. بىز خۇراپىي ئەمەس، ئەسلىسىز ئەمەس. بىزنىڭكى بۇ ئاللا تائالانىڭكى زادى ھايات ئىكەنلىكى، تىرىك ئىكەنلىكىنى ئىسپاتلاشتا ياكى ئانداق دەپتۇ، پالان ماكان مانداق دەپتۇ ئەمەس. ئىنسانلارنىڭكى بىردىنبىر ئۇنى ماقۇل كەلتۈرىدىغان ۋە ئۇنى تەستىق قىلغۇزغان نەرسە نېمە؟ ئەقلىي دەلىل، ئىلمىي دەلىل. بىز بۇنىڭغا ئاساسەن نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئاساسەن بەكىتىمىز. بىزنىڭكى شۇ ئاللا تائالانىڭكى زادى تىرىك، زادى ھايات ئىكەنلىكىنى مانا مۇشۇ ھەممە ئادەم ماقۇل دەيدىغان، بۇرۇنقى ۋە يېڭى زامان، ھەر قانداق ئىلىم ساھەسىدە ئوقۇغان، مانا ھەر قانداق يەرنىڭكى ئۆزىدە مانا بۇنىچۇ قوبۇل قىلىدۇ. ئانداق بولغاندىكىن بىز ئەمدى ئۆزىمىزگە قاراپ باقايلى. مەسىلەن، ھايات دېدۇق. يەنە بىر قائىدە بار، ئۇ قائىدىنىڭكى ئۆزىدە ھەممە ئادەم زادى بىلىدۇ، چوڭ كىچىكتىن تارتىپ. بىر نەرسە ئۆزىدە بولمىسا، ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى بولمىغان نەرسە ئىككىنچى نەرسىگە بېرەلمەيدۇ. بۇ ھەممىمىزگە مەقۇل. ھەممىمىز ئۇنى ماقۇل دەيمىز، ئىشىنىمىز. زادى بىر ئادەم ئۆزىنىڭكى ئۆزىدە بولمىغان بىر نەرسىنى ئاپىرىپ ئىككىنچى ئادەمگە بېرەلامدا؟ بېرەلمەيدۇ. شۇ ئادەمدە بار نەرسىنىڭكى ئۆزى بولسا، ئاندىن كېيىن ئۇ نەرسىنى ئىككىنچى بىر ئادەمگە بېرىدۇ، ئۆزى ئىختىيار بىلەن ياكى سوراپ كەلسە بېرىدۇ. مانا بۇنداق بىر قائىدە بار. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ قائىدىگە ئاساسەن، بىز ئەمدى ئۆزىمىزدىكى يەيدىغان، يەۋاتقان يېمەك ئىشىمىزگە قاراپ باقايلى. مانا بىز يەۋاتقان مۇشۇ يېمەك ئىچمەك، مانا يېمەك دەيلى، ئىچمەك دەيلى، مېۋە چىۋە دەيلى ۋە مۇشۇنىڭدەك نان ۋە ئۇنىڭ باشقا لەغمەن ھەممە نەرسىنى دېسەك، مانا بۇ نەرسىنىڭكى ئۆزىنى بىز يەۋاتىمىز. يېگەندىن كېيىن مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى مانا بۇ ئالدىمىزدا تۇرۇپتۇ، بۇنىڭكى ھېچقانداق بىر جېنى يوق. ئۇنىڭ ھېچقانداق بىر ھەرىكىتى يوق. مانا ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى بىز يەيمىز. يېگەندىن كېيىن بۇ نەرسىنىڭكى ئۆزى بىزنىڭكى بەدىنىمىزگە كىرىپ، بۇ نەرسە ئۆزلۈكىدىن ھەرىكەت قىلىپ قالىدۇ ئەمدى. بۇ ئۆزلۈكىدىن نېمە قىلىدۇ؟ ھەرىكەتچۇ قىلىدۇ. بىز يەۋاتقان مانا مۇشۇ يېمەك ئىچمەك، مانا مۇشۇ نەرسىدىن ئىبارەت بولغان تائام، مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى مانا ئۇ نەرسىنىڭكى ئۆزىدە يا ئاڭلىمايدۇ، يا كۆرمەيدۇ، يا ھەرىكەت قىلمايدۇ، ياكى بولمايدۇ، ئۇخلىمايدۇ، يا نېمە قىلمايدۇ. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى ئۆزىمىزنىڭكى بەدىنىگە شۇنداقلا كىرگەن ھاماناملا بۇ ئاپتوماتىك ھالەتتە ئاغزىمىزنى چايناپ، مانا شۇ ئۇسۇل بويىچە كىرگەندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە ئاشقازىنغا كىرىپ، ئۇنىڭدىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە مانا بەدىنىمىزنىڭ ھەر يەرگە بېرىپ ھەرىكەت كەلتۈرىدۇ. مانا ھەرىكەت كەلتۈرگەندىن كېيىن بولغاندىن كېيىن، مانا مۇشۇنىڭغا قاراپ، مانا مۇشۇنىڭغا قاراپ جەزمەن، مانا مۇشۇ نەرسىنى مانا ھەرىكەتلەندۈرۈۋاتقان زاتنىڭكى ئۆزى جەزمەن نېمىكەن ئۇ؟ بىر ھايات بار زاتكەن. شۇ ھاياتنى مانا مۇشۇ نەرسىگىچۇ بېرىپتۇ دېگەننى نېمە قىلىمىز؟ ئۇنى بىلىمىز. ئەگەر بۇ جاننىڭكى ئۆزى تەرەققىي قىلدى دېگەندەك، ئاشتاق تەدرىجىي تەرەققىيات نېمىسى بويىچە ئاشتاق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز يەۋاتقان مۇشۇ يېمەك ئىچمەك تائامنىڭكى ئۆزىدە مانا ھەرىكەت بولسا بولاتتى. مانا ئۇ نەرسە مانا بىر نەرسە ئۇقالىسا بولاتتى، كۆرالىسا بولاتتى، ئۆسالىسا بولاتتى. لېكىن ئۇنداق ئىشچۇ يوق. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا مۇشۇ يېمەك ئىچمەك، مۇشۇ تائاملىرىمىزدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ غىزالىغان نەرسىمىزدىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزىگە بىزگە سەۋەب قىلىپ مۇشۇنداق يەڭلار، يېيىش ئارقىلىق مەن سىلىگە جاننى مۇشۇ ئارقىلىق مەن بېرىمەن دەپ ئاللا نېمە قىلغان بۇنى مۇشتاقچۇ بەركەتكەن. مانا بەركەتكەن بولغاندىكىن، مانا مۇشۇ نەرسىگە قاراپ زادى مانا ئىلمىي دەلىل دېگەن مۇشۇ. مانا مۇشۇ يەۋاتقان نەرسىگە قاراپ ئۆزىگە قارايمىز. بۇنىڭدا جان يوق، ھەرىكەت يوق. ئەمما بىز يېگەندىن كېيىن بۇ بىزدىن مانا قان قان بولىدۇ. مانا تۈككە تۈك بولىدۇ، گۆشكە گۆش بولىدۇ، ئۇستىخانغا ئۇستىخان بولىدۇ. ئۇستىخانغا ئۇستىخان بولغاندىن كېيىن شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بىزدە بۇ يەردە بىر جانلىق ۋۇجۇدقا كېلىدۇ. يەنى دېمەك، يەنى نېمىكەن؟ جەزمەن بۇ ھاياتلىقنى مانا بەرگەن ئاشۇ ھاياتلىقنى ئېلىپ كېتىپ بارغان ئاشۇ زات، مۇشۇ ئىشنى قىلىۋاتقان زاتنىڭ ئۆزىدە بىر جان باركەن دېگەنلىكىنى نېمە قىلىمىز؟ ئۇقىمىز. مەسىلەن، يەنە بىرسى، مەسىلەن، ئۆسۈملۈك. مەسىلەن، ئۆسۈملۈك، دەرەخ. ئاشۇ نەرسىگە، مەسىلەن، ئۇنىڭغا نېمە قىلىپ باقىلى، قاراپ باقايلى. مانا مۇشۇ نەرسىگە قارىساق، مەسىلەن، مۇشۇ نەرسىگە قارىساق، بۇغداي، قوناق، ئارپا، مۇشۇ گۈرۈچ دېگەندەك ھەر خىل ئۆسۈملۈك زىرائەت مەھسۇلاتىغا قارىساق ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئوت-ياش، ئاش نەرسىگە قارىساق، بۇنىڭكى ئاساسىي يەيدىغان مەنپەئەت، غىزالىنىدىغان نەرسە نېمە؟ ئۇنىڭدىكى ئالىدىغان يېرى تۇپراق، توپا، سۇ، مانا ھاۋا، مانا قۇياشنىڭكى نۇرىدىن ئىبارەت بولغان تۆت نەرسىدىن مانا غىزالىنىدۇ. غىزالانغاندىن كېيىن بىز قاراپ باقايلى. توپىدا جان بارمۇ؟ جان يوق. سۇدىچۇ؟ يوق. مانا ئۇنىڭدىن باشقا، مانا ھاۋادىچۇ؟ يوق. قۇياشنىڭكى نۇرىدىچۇ؟ يوق. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى ئاللا ئورۇنلاشتۇرغان. مانا مۇشۇ قانۇنغا ئاساسەن بۇ نەرسە شۇنداقلا مانا ئۇ زىرائەتنىڭكى، ئۆسۈملۈكنىڭكى شۇنداق ۋۇجۇدىغا كىرىدىكەن، ئاپتوماتىك ھالەتتە بۇ مانا يەرنىڭكى تەھتىدە تۇرسىمۇ، بۇ ئۆسۈپ چىقىپ، تېشىپ، ئۇنىڭدىكى بىر مەزگىلدىكى مايسا بولۇپ، ئۇنىڭدىكى بىر ئۆزى يا چوڭ دەرەخ بولسا دەرەخ بولىدىغان، ياكى مول ھوسۇل نېمە قىلىدىغان، مۇشۇ زىرائەت بولسا زىرائەت شەكىللىدىغان مۇشۇ ھالەتچۇ بار. مانا مۇشۇ نەرسىگە قاراپ، جەزمەن بۇ نەرسىنىڭكى ئۆزى، مۇشۇ نەرسە مۇشۇنداق قىلدۇرغان زاتقا قاراپ، جەزمەن بۇ زاتنىڭكى ئۆزىدە بىر جانلىقتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق بىر نەرسە باركەن دېگەنلىكنى بىز نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز. مانا ھەممە ئادەم مانا بۇنىڭ ئۈچۈن ماقۇل دەيدۇ. ئەمدى بۇ جان دېگەن نېمە؟ جان دېگەن ئاللا تائالا ئۆزى ئايرىم ماددىدىن خالىي بولغان بىر چوڭ نەرسە. ئۇ ماددىغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. بىز ئەمدى ماددىي دۇنيادا ياشاۋاتقان بولغاندىكىن، ماددىنى ماددىغا ئالماشتۇرۇشتا، مەسىلەن، ئۇ نەرسە قوشماي تۇرۇپ، مەيلى، مانا بىزنىڭ جىسمىمىزگە كىرمىدى ياكى بۇ شەكىلدە بولمىدى. ئەمما شۇ نەرسىنى ئاپىرىپ، بىزدىكى، مەسىلەن، توپىنى ئاپىرىپ، مەيلى گۆش بولسا، گۆش بولالمايدۇ. ياكى تۈك بولسۇن دېسە، تۈك بولالمايدۇ. يا ئۇستىخان بولسۇن دېسە، ئۇستىخان بولالمايدۇ. ياكى ئۇ زىرائەت بولسۇن دېسە، ئۇ توپا ئۇنداق بولمايدۇ. بۇ يەردە بىر قانۇنىيەت بار، ئاللا تائالا بەركەتكەن. شۇ قانۇنىيەت، شۇ ئۇسۇل بىلەن ئاندىن كېيىن بولسا، شۇ ئارقىلىق بۇنىڭدىن ئۇنىڭدىكى جان چىقىپ، شۇ ئۆزىنىڭكى خىزمىتىنى شۇ ئۇ چاغدا قىلىدۇ. مانا مۇشۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بىز نېمىنى بىلىمىز؟ مانا مۇشۇنداق جانسىز نەرسىنىڭ ئۆزىنى، مانا بۇ نەرسە قىلىش ئارقىلىق، مۇشۇنداق خىمىيەۋى ئۇسۇل قىلىش ئارقىلىق، بۇ نەرسىنىڭ ئۆزىدە بىر ھەرىكەتلەندۈرۈش ئىبارەت بولغان، مانا بۇ جان باركەن، جان بولغاندىكىن بۇ نەرسىنىڭكى ئۆزى جەزمەن مانا مېنى ياراتقان زاتنىڭ ئۆزى ھاياتكەن، جېنى باركەن، جېنى بولغانلىقى ئۈچۈن، شۇ ئۆزى بولغانلىقى ئۈچۈن شۇڭا ماڭا شۇ ئۇنى بەردى. مەن شۇنداق ھەرىكەت قىلدىم، مەن شۇنداق مانا جانلىق ھازىر ھەرىكەت قىلىپ بارىمەن دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ جانلىق بولغاندىن كېيىن ھازىر ئىلىم-پەن تەرەققىي قىلدۇق دەپ، مانا ياسىمىغان نەرسىچۇ قالمىدى. ئاساسىي جەھەتتىن، يەنى بىزنىڭكى ھازىرقى چۈشەنچىمىزگە ئاساسەن، ئاساسىي جەھەتتىن مانا دۇنيادا كەشىپ قىلىدىغان نەرسە كەشىپ قىلىپ، ياسايدىغان نەرسە ياساپچۇ بولدى دېگەن بىر خىل چۈشەنچىدە. شۇنداق بولسىمۇ بۇ ئىنسانلار قانداق قىلىدۇ؟ ھەممە نەرسە بىر قىلىپ باقتى. مەسىلەن، ئىنسانلارنىڭكى شەكلى بولغان، مەسىلەن، مۇشۇ ئىنسانلارنىڭكى شەكلى بولغان روبوتتىن ئىبارەت بولغان، مانا ھەيكەل، مۇشۇنداق بىر نەرسە ياسىتىپ، مۇشۇنداق بىر نەرسە قىلىپ باقتى. مانا ياسىمىغان نەرسە قالمىدى. بۇنىڭغا قارىتا ئىنسانلار ھازىر، ئىلىم ئىنسانلىرى ھازىر بۇنىڭغا ھەرىكەت قىلىپ، بۇرۇندىن تارتىپ ھەرىكەت قىلىپ، جاننى ياساپ باققىلى دەپ باقتى. روھنى ياساپ باققىلى دېدى. مانا روھنى ياساپ باققىلى دەپ، بۇ ئىنسانلارنىڭ ئۆزى قىلمىغان ئىشچۇ قالمىدى. ھەتتا مانا كىچىككىنە بىر نەرسىنى، ئېلېكترونلۇق، مۇشۇ ئىنتېرنېت ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئۇچۇر ئالاقىدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭكى كەشىپ قىلىنىشى بىلەن بىرلىكتە، ھە، ئەمدى بىز قوپۇپ جىنسىدىن، مۇشۇ ماددىدىن ئەڭ ئىنچىكە بولغان، كۆزگە كۆرۈنمەيدىغان مۇشۇ روھ دەيدىغان نەرسىنى بىز ياسايدىغان بولدۇق دېگەن ھالەتكە كېلىپ كەتكەن. كىرىپ كەتكەندىن كېيىن ئۇلار ھە دەپ قىلىپ باقتى. مانا ئىنتېرنېت، تېلېفون ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل كۆزگە كۆرۈنمەيدىغان ئىنچىكە مۇشۇنداق، مانا ماددىنىڭكى ئەڭ ئىنچىكىسى بولغان نەرسىنى كەشىپ قىلىپ، مانا مۇشۇنى جان كىرگۈزگەندىن كېيىن ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل يىراق يېقىندىن نېمە قىلىدىغان، مانا مۇشۇ بىر-بىرسى تۇتۇشىدىغان مۇشۇنداق ئاپتوماتىك نەرسىنى مۇشۇنداق ياراتقان بولغان، بىز ئۇنداق بولغان جاننى يارىتىمىز دەپ باقتى. جاننى يارىتالىدىما؟ ھازىر كەلگۈچە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر جاننىچۇ يارىتىپ باقمىدى. ھېچقانداق بىر جاننى يارىتىپ باقمىدى. ئەمما ھازىر يارىتىۋاتقان، ھازىر ياساۋاتقان ئىنساننىڭكى مودېل شەكىلدىكى ئاشۇنداق بىر ماشىنا، بىر ئىنساننى ياساۋاتىدۇ. ماشىنا مېڭىنى ياساۋاتىدۇ. مەسىلەن، بەلگە سەييار، مۇشۇ تېلېفون ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ بەلگە سەييار دەيلى، مانا كومپيۇتېردىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىنىڭكى، مەسىلەن، ئاشۇ نەرسىنىڭكى ھاپىزە قۇۋۋەت دېگەندەك ئاشۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى بۇلار ئۇنى نېمە قىلدى؟ ياسىدى. ياسىغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا بىز ياساپ باقىمىز دەپ باقتى، ئەمما ئۇنىڭغا قارىتا نېمە قىلىپ باقمىدى؟ ياسىيالمىدى. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن ئۇنداق ياسىيالمايدۇ؟ چۈنكى روھنىڭكى ئۆزى بۇ ماددا ئەمەس. ماددا باشقا، مانا روھ باشقا. يەنى ئاڭ باشقا، مانا ئاڭ بىرلەمچى، ماددا ئىككىلەمچى دېگەن، مانا ئاڭ يەنى روھ باشقا بولىدۇ، جىسىمچۇ باشقا بولىدۇ. جىسىم، ماددا دېگەن ما دۇنيادىكى، مانا يەر شارىدا ياشاۋاتقان ماددىي نەرسىدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭكى مانا بۇ پارچىلىرى بولىدۇ. بۇنىڭدا شۇغۇرۇلۇپ كەلگەن نەرسە. ئەمما ئۇ شۇغۇرۇلۇپ كەلگەندىن كېيىن ئۇنى ھەرىكەت قىلدۇرۇۋاتقان يەنە بىر نەرسە بار. ئۇ نېمە ئۇ؟ روھ. بۇ روھنىڭكى قانداق ئىكەنلىكىنى، مانا ياكى بۇ ئاقمۇ، قىزىلمۇ، ئېگىزمۇ، ئورۇقمۇ، سېمىزمۇ، مانا بۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلىشكە ئىنسانلارغا ئاللا بۇنىڭچە ئىلىمچۇ بەرمىدى. ئىنسانلارنى بىلىدىغان، روھنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلىدىغان مانا بۇنداق قابىلىيەت يوق. بۇنىڭدا ھېچقانداق قابىلىيەت يوق. ھېچقانداق ئادەم بۇنىچۇ بىلەلمەيدۇ. پەقەت بۇ روھ ئاللا تائالا تەرەپتىن كەلگەن بىر روھ بولۇپ، بۇ بىر نېمە، ئۇ سىر، ئۇنىچۇ بىلەلمەيدۇ. شۇڭا قۇرئانى كەرىمدە، يەسئەلۇنەكە ئەنىر روھ، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سەندىن روھتىن سورايدۇ. بۇ روھ دېگەن نېمە؟ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇلار سورىشىدۇ. سورىغان ۋاقتىنىڭ ئۆزىدە سەن ئۇلارغا جاۋاب بەرگىنكىن، ئۇلارغا كەلتۈرگەن نەرسىنىڭ ئۆزى، ۋەما ئۇتىتۇم مىنەل ئىلمى ئىللا قەلىلا. سىلىگە كەلتۈرگەن نەرسە شۇ روھقا ئالاقىدار بىلگەن نەرسە، ناھايىتى كىچىككىنە نەرسە بىلدۈرۈڭلار. يەنى ئىلىمنىڭكى ئۆزى يا كىچىك. يەنى سىلىنىڭكى ھازىر بەك بىلىپ كەتتىم دەپ، بورا پاراپپۇسۇر، دوكتور، مانداق بولۇپ كەتتۇق دەپ ئاشتاق قىلغىنىڭلارنىڭكى ئۆزى، بۇ پەقەت ئاللا تائالانىڭكى ياراتقان مۇشۇ مەخلۇقاتىغا نىسبەتەن، ئىلمىغا نىسبەتەن بۇ ھېچقانداق نەرسە ئەمەس. سىلىنىڭكى بۇ ئىلمىڭ ئاز بولغاندىن كېيىن، ۋەما ئۇتىتۇم مىنەل ئىلمى ئىللا قەلىلا. ئانداق بولغاندىن كېيىن، ئاز ئىلىم بولغاندىن كېيىن، بۇ ئاز ئىلىم بىلەن روھتىن ئىبارەت بولغان بۇ بۈيۈك بىر نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلالمايسەن، بىلالمايسەن، بۇ بىر سىر، دېدى. مانا سىر دېگەنلىكى ئۈچۈن ئاللا تائالا شۇڭا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى يارىتىپ، مانا تۇپراقتىن ھەر يەردىن ئېلىپ، مانا ياراتقاندىن كېيىن ئاللا تائالا ئاندىن كېيىن نېمە قىلدى؟ ئۆزىدىكى روھىنى، ۋە نەپەختۇ فىھى مىن روھى. مەن شۇ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ماڭا مەنسۇپ بولغان بىر روھنى نېمە قىلدىم؟ پۈۋلىدىم دەيدۇ. بۇ روھنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ماتېرىيالىست ۋە كوممۇنىستنىڭكى دېگىنىدەك، ئاتېئىستنىڭكى دېگىنىدەك، بۇ ماددىدىن تەرەققىي قىلىپ بۇنداق قىلغان نەرسە ئەمەس. بۇ روھ باشقا، جىسىم باشقا. ۋە نەپەختۇ فىھى مىن روھى فەقەئۇ لەھۇ ساجىدىن دېگەن نېمە بار، ئايەت بار، بۇنىڭ مەزمۇنى جىق ئايەتلەر بار. ئانداق بولغاندىكىن، مەن بۇنى ياراتتىم. ياراتقاندىن كېيىن ماڭا مەنسۇپ بولغان روھنى مەن ئۇنىڭغا پۈۋلەيمەن. پۈۋلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەي پەرىشتە، سىز تازىم قىلىپ ھۆرمەت بىلدۈرۈڭلار، دېدى ئاللا تائالا. ئانداق بولغاندىكىن بۇ روھقا ئالاقىدار بولغان نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئىنسانىيەتنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىچۇ بىلالمايدۇ. ئۇنى نېمە قىلالمايدۇ؟ بىلالمايدۇ. ئۇ بىر سىر. ئۇنىچۇ ئۇ بىر سىر. شۇ سىر بولغانلىقى ئۈچۈن، مانا بۇ نەرسىنىڭ ئۆزىنى ھېچقانداقنى بىلالماي، ئاخىرىنقى بىز بۇنى نېمە قىلىمىز؟ بىز جاننى يارىتىپ باققىلى، دېدى. جاننى يارىتالامدا؟ جاننى يارىتالمايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە شۇنداق دەيدىكى، يا أيها الناس ضرب مثل فاستمعوا له إن الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب ما قدروا الله حق قدره إن الله لقوي عزيز دېگەن ئايەتتە شۇنداق دەيدۇ. نېمە دەيدۇ ئاللا؟ ھەي ئىنسانلار! ضرب مثل فاستمعوا له. سىلىگە بىر مىسال بايان قىلىندى. مانا ئاللا تائالانىڭكى، مانا ئاللانىڭكى مۇشۇ روھنى يارىتالمايدىغانلىققا، مانا ئاللادىن باشقا بولغان ھېچقانداق بىر مەخلۇقات، سىلى ئېتىقاد قىلىۋاتقان مۇشۇ خۇدا، بۇت ۋە ئۇندىن باشقا ھەر خىل مانا دىندا ئېتىقاد قىلىۋاتقان، بىزنىڭ خۇدايىمىز دەۋاتقان ئۇ خۇدايىڭلار، مانا شۇلىنىڭكى، مانا بۇ روھتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى، مانا ئۇنى يارىتالمايدىغانلىققا، مانا بىر مىسال نېمە قىلىندى؟ بايان قىلدى. ئۇ مىسال قاۋۇ؟ مانا بۇ مىسالنىڭ ئۆزىگە نېمە قىلىڭلار؟ ھەي ئىنسانلار، مەن مىسال بايان قىلدىم. بۇ مىسالنى بايان قىلىش ئارقىلىق بۇ ھەقىقەتنى نېمە قىلىش؟ ئۇنى بىلدۈرۈش. ئانداق بولغاندىكىن، سىلى بۇ مىسالنى مەن تۆۋەندە دېمەكچى. ئانداق بولغاندىكىن بۇ مىسالنىڭكى ئۆزىگە رەسمىي قۇلاق سېلىپ، مەن تەپەككۇر قىلىڭلار، ئويلىنىڭلار، ئىزدىنىڭلار. ئۇ قاۋۇ؟ إن الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له. جەزمەن ئاللادىن باشقا مۇشۇنداق بىزنىڭ خۇدايىمىز، بىزنىڭ ئىلاھىمىز، بىز نېمە دېسەك شۇ نەرسىنى قىلىپ بېرىدۇ دەۋاتقان ئاش ئىلاھىڭلار مانا ھەرگىز چىمىن چاغلىق بىر نەرسىنى يارىتالمايدۇ دەيدۇ. چىمىن چاغلىق بىر نەرسە يارىتالمايدۇ. بىر چىمىن دېگەن نېمە؟ مانا مۇشۇ ھاشاراتلارنىڭكى ئىچىدىكى ئەڭ تۆۋەن، ئەڭ پەس، ھەممە ئادەم بۇنىڭدىن سەسكىنىدىغان، يىركىنىدىغان بىر نېمە ئۇ ھاشارات. ئۇ بىر ئۇچارلىق، ئۇ بىر نېمە ھاشارات. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا ئەڭ تۆۋەن بۇ نەرسىنى بايان قىلىش ئارقىلىق بۇنىغۇ ھەرگىز نېمە قىلالمايسىز، ئۇنى يارىتالمايسىز. ئەمما ئۇنىڭ يۇقىرى بولغان، مەسىلەن، قوي، كالا، ئىنسان ۋە ھاكازا دېگەنلىدەك بۇ نەرسىنى ھەرگىز يارىتالمايسىز دېمەكچى. ئانداق بولغاندىكىن سىلى ئېتىقاد قىلىۋاتقان، سىلى ئاشۇ مېنىڭ خۇدايىمىز دەۋاتقان، مېنىڭكى مانا پالان خۇدايىم، ئۇنداق خۇدايىم، پالان ئىلاھ، پۇكۇن ئىلاھ دەۋاتقان ئاش ئىلاھنىڭكى ئۆزى، مانا ئاللادىن باشقا بولغان مۇشۇ ئىلاھنىڭ ئۆزى، مانا بۇ چىمىندىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى ھەرگىز نېمە قىلالمايدۇ؟ يارىتالمايدۇ. ولو اجتمعوا له. ۋە ئەگەر چەندىكى شۇ ئىلاھلارنىڭ ھەممىسى ئۆزى ئايرىمغۇ ئەسلى يارىتالمايدۇ. ئەمما ئۇلار توپلىشىپ، يەر شارىنىڭ ئۈستىدىكى بارلىق باتىل ئىلاھ، ئىلاھتىن باشقا بولغان ئىلاھنىڭ ھەممىسى بىرلىشىپ، مانا مۇشۇنى مەن چىمىنچىلىك بىر نەرسە يارىتىپ باقاي دەپ قىلسىمۇ، مانا ئاللا تائالا نېمە دېدى؟ يارىتالمايسىلەر دېدى. مانا بۇ گەپنىڭكى ئۆزىنى ئاللا تائالا 1400 يىلنىڭكى ئالدىدا مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بۇنى ۋەھىي ئارقىلىق ئۇقتۇرغان. مانا ھازىرمۇ كۈچكە ئىگە. ھازىرمۇ بۇ قۇرئانى كەرىم ھەر تىلغا تەرجىمە قىلىنىۋاتىدۇ. شۇ تەرجىمە قىلىنغاندىن كېيىن شۇ تەرجىمە قىلغان شۇ مىللەتتىكى ھەر كاتتا ئالىم، مەن پالان ئالىم، پۇكۇن ئالىم دەۋاتقانلارنىڭ ھەممىسى بۇنى شۇ ئوقۇدى. ۋاي، شۇ ئادەم قوپۇپ مېنى، بىر ئادەم مەن ياراتتىم دېيەلمىدى. ئۇنىڭ ئۈچۈن ياراتتىم دېيەلمىدى. مەسىلەن، ياپوننىڭكى ئۆزى، مەسىلەن، ئېلېكتىرىك ئادەمنى ئانى قىلدى، مانى قىلدى ياسايدۇ، ئەمما ياسىغانلىقىنىڭكى ئۆزى ئۇ نېمىگە باغلىق يەنە؟ ئۇ جىسىمغا باغلىق، ئۇنىڭ ئېلېكتىرىككە باغلىق، ئېلېكتىرىك ۋە توكتىن ئىبارەت بولغان نەرسە بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھېچقانداق بىر نەرسە كۈچ يەتمەيدۇ. ئۇ روھ ئەمەس ئۇ. مانا روھچۇ ئەمەس. مانا ئاللا تائالا مانا مۇشۇنىچۇ دەيدۇ. مەيلى ئۇغۇ، مەيلى ئۇغۇ، مەيلى. ئەگەر مانا بۇلارنى ئەگەر بىر چىمىن ئۇلاردىن كىچىككىنە بىر نەرسە ئېلىپ كەتسە، مانا بەدىنى قونۇپ، ئاشۇ ئىلاھ دەۋاتقان، ئاشۇ نېمە، بۇت ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ھەر قانداق بىر خۇدا دەۋاتقان ياكى ھەر قانداق بىر نەرسىنىڭ ئۆزىگە چىمىن قونۇپ، شۇنداق بىر نەرسە شوراپلا كەتتىما؟ شوراپ كەتكەندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، لا يستنقذوه منه. شۇ نەرسىنى سىلەر ئاش ئادەمدىن، مانا چىمىندىن ھەرگىزچە قۇتۇلدۇرالمايسىلەر. قۇتۇلدۇرماي نېمە قىلىدۇ؟ ئاشۇ چىمىننىڭ ئۆزى شۇنداق تارتىپ بەدەندىن، ئاشۇ شوراپ ئېلىپ كېتىپ بولغان ئامانامنى ئاپتوماتىك ھالەتتە ئاشۇ شويلا شۇنداق قىلىپ بولۇپ، ئىككىنچى بىر ماددىغا ئايلىنىپ بولىدۇ. ئىككىنچى بىر ئايلىنىپ بولۇپ، ۋاي، بۇ مانى ئېلىپ كەتتى، مېنىڭ يېرىمنى شوراپ كەتتى، يا قېنىمنى شوراپ كەتتى دەپ ئۇنداق قىلىشقا ھەرگىزچە كۈچۈڭنىچۇ يەتمەيدۇ. تېخى مانا كۈچۈڭ يەتمەيدۇ، يارىتىشقا ئايەتتە تۇرسۇن، مانا بۇنىڭغا نېمە قىلالمايسەن، كۈچۈڭنىچۇ يەتمەيدۇ. ضعف الطالب والمطلوب. يەنى دېمەك، سىلىنىڭكى ئېتىقاد قىلىۋاتقانلىقىڭلار ئاش ئىلاھ ۋە ئۇنىڭدىن باشقا مانا مۇشۇ چىمىندىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزى، مانا ئاللانىڭكى قۇدرىتىنىڭكى ئالدىدا نېمە ئۇ؟ ئاجىز. ئۇ ھېچقانداق بىر نەرسە ئۈچۈن قىلالمايدۇ ئۇنى. ئۇ كىچىككىنە بىر نەرسىنى بىلىپ، مەن ئانداق قىلدىم، مانداق قىلدىم دېگىنى بىلەن ئۇ نىسپىي. ئۇ نېمە؟ ئۇ نىسپىي. ئۇ ئاجىز. ئۇنى كۈچكە يېتىشكە، ئۇنى ئىجاد قىلىپ، ئۇنى قۇتۇلدۇرۇشقا ياكى ئۇنى شۇ روھ بىلەن باراۋەر يارىتىپ، مۇشۇنداق چىمىن چاغلىق پاش چاغلىق ئاشۇنداق بىر نەرسىنى يارىتىشقا ھەرگىز كۈچۈڭچە يەتمەيدۇ، بۇنىڭ كۈچىڭچە يەتمەيدۇ. سىلەر نېمە ئۇنىڭدا ئاجىز. ما قەدەرۇللاھە ھەققە قەدرىھ. ئانداق بولغاندىن كېيىن سىلەر ئاللانىڭكى ھەقىقىي قەدرىنى شۇ قىلمىدىڭلار. ئاللانىڭكى مانا، سىلەر مېنىڭكى ئىلاھىم ئاۋۇ، ماۋۇ دەيسەن، بىر چىمىننى قىلىپ قويدىما؟ بىر چىمىننى يارىتالىدىمۇ؟ چىمىن، ھە ماقۇل، ئۇنىڭكى بۇتۇم بار دەپ مۇشۇنداق قىلىپ، ۋاي مېنىڭ خۇدايىم دەپ ئاشۇنداق قىلىپ، چىمىن ئۇنىڭ بېشىغا شۇنداقلا بىر نەرسە تارتىپ، شۇنداق بىر نەرسە قىلىپ قويسا يا تارتىپ كەتسە، ئۇ نەرسىنىڭ ئۆزى ھېچقانداق مىدىرلىيالمايدۇ. سىلەر مۇشۇنداق مىدىرلىيالمىغان نەرسە مېنىڭ خۇدايىم دەپ قىلمىغان ئىش قالماي. شۇنداق باتىل ئەقىدە، باتىل كۈرەش، باتىل ئېتىقادقا ئاشۇنداق نېمە قىلىسىلەر، قىلىسىلەر. ئاندىن مۇشۇنداق قىلمىغاندىن كېيىن، مۇشۇنداق قىلغاندىن كېيىن ھەقىقىي زات بولغان ئاللانىڭكى مانا ھەقىقىي تەرۋىش تەرىقىسىدە سىلەر ھۆرمەتلەپ، ئۇ لايىق تەرىقىسىدە ئىبادەت قىلالمايۋاتىسىلەر. ئىنناللاھە ئىنناللاھە لەقەۋىييۇن ئەزىز. جەزمەن ئاللا تائالا ھەر قانداق نەرسىگە نېمە قىلىدۇ؟ كۈچ يېتىدۇ. سىلىنىڭكى خۇدايىڭدەك كۈچ يەتمەيدىغان مۈككىتى تۇرغان ئەمەس. ھەر قانداق ئىشنىڭكى ئۈستىدىن ئاللانىڭكى كۈچى يېتىپ غالىبچۇ كېلىدۇ دەيدۇ بۇ ئاللا، ئاللا بۇ ئايەتتە. ئانداق بولغاندىن كېيىن مانا، مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن ھەر قانداق مانا ئىنسان تارىختىن بۇيان مانا تەرەققىي قىلىپ، بۇ 200-300 يىل بولدى دەيمىزغۇ، 200 يىل. مانا تەرەققىي قىلدى، ھازىر ئەڭ يۇقىرى پەللىگە چىقتى دەيمىز. مانا ھازىرقى دەۋردىن تارتىپ مانا ئىنسانلارنىڭكى ھېچقانداق بىر نەرسىنى يارىتىشقا، ھەتتاكى شۇ چىمىننىڭ ئۆزى ئېلىپ كەتكەن نەرسىنىڭ ئۆزىنى شۇ ئىككىنچى بىر نەرسىگە ئاپتوماتىك ھالدا كىرىپ بولۇشقا ئالدىدا ئۇنى قايتا يەنە باشقا بىر نەرسىنى مېنى قىپ بولۇشىنى ئۇنى ياندۇرۇپ، يەنە ئەسلى ياندۇرسام بولدى دېگەن نەرسىگە ھېچقانداق كۈچىچۇ يەتمەيدۇ. ئۇنى دېمەك ئىنسانىيەت ئاجىز. يەنى دېمەك، بۇ روھنىڭكى ئۆزى ئاللا تائالا ئۆزىگە مەنسۇپ بولغان، ئۆزى بىلىدىغان بىر نېمە ئۇ ھەقىقەت. مانا بىزنىڭكى جىسمىمىزدا، بىزدە مانا روھتىن، روھ بىلەن جىسىمدىن ئىبارەت بولغان ئىككى خىل نەرسە نېمە مۇرەككەپ بولغان بىر نېمە مەخلۇق. بىر تەرەپ نېمە روھ، يەنە بىر تەرەپ نېمە ماددا جىسىم. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ جىسىمگە قاراپ بىز يەۋاتقان، ئىچىۋاتقان، تىنىۋاتقان، قىلىۋاتقان نەرسىنىڭ ھەممىسى جان يوق. بۇ قاراپ باقساق ئاغزىمىزنى يېدۇق. ئاغزىمىز يېغاندىكى بىر مەزگىلدىكى بۇ ھەرىكەت كېلىدۇ. شۇنىڭدەك بىز ئەتراپىمىزدا كۆرۈۋاتقان مۇشۇ زىرائەت دەيلى، مۇشۇ دەرەخ دەيلى، مانا مۇشۇ كۆك، يېشىل نەرسىنىڭ ھەممىسىگە قاراپ باقساق، شۇ نەرسىنىڭ ئىچىۋاتقان نەرسىسى ئۇ ئەسلىدە ئۇنىدىمۇ جان يوق، ئۇنىدىمۇ روھ يوق، ئۇنىدىمۇ ھايات يوق. مانا مۇشۇنداق تۇرغان ئۇلار شۇ ئىشنى قىلىش ئارقىلىق نېمە قىلىدۇ؟ ئاشۇنداق ھەرىكەت قىلىپ كېتىپ بارغان، مۇشۇنداق يېشىل بولۇپ كېتىپ بارغان، ئىنسانلار ۋە ئىنسانلاردىن باشقا نەچچە مىليارلىغان مانا نېمە بار، ئۇنىڭدا جانلىقلار بار دېدۇق. 15,400 مىليون، مەسىلەن، 400 مىڭ نەچچە 15 مىليوندەك مانا جانلىق تۈرى بار دېدۇق. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى، ئۆسۈملۈك بولسا 400 مىڭ تۈردىن جىق دېدۇق. مانا مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسىنىڭكى ئاساسىي مەنبەيى نېمە؟ ئاساسىي نېمىنى نېمە قىلىدۇ؟ توپا، سۇ، ھاۋا، نۇر. مانا مۇشۇ نەرسىنى ئاساس قىلىدۇ. بۇنىڭ ماددىسىچۇ تۆت نەرسىدىن ئىبارەت بولغان نەرسە ئاساسەن. مانا مۇشۇ نەرسە شورايدۇ. شورىغاندىكى بىردەم قوناق يەۋاتقان، بىردەم بۇغداي يەۋاتقان، بىردەم ئاپا يەۋاتقان، بىردەم گۈرۈچ يەۋاتقان، بىردەم مانا، ماش يەۋاتقان، يەنە بىردەم، بىر نەرسە قوغۇن يەۋاتقان، يەنە بىردەم تاۋۇز يەۋاتقان، يەنە بىردەم ئالما يەۋاتقان، يەنە بىردەم مۇشۇنداق بولۇۋاتقان. مانا مۇشۇ نەرسە كىم قىلدى؟ مانا مۇشۇ نەرسىنى قىلىشنىڭكى ئۆزى ئاشۇ ھەرىكەت قىلىشقا ئۆستى دېگەن گەپ. مانا بۇ نەرسىنى يەۋاتقان نەرسە شۇ قاراپ باقساق توپىدا جان يوق. مانا كۈن نۇرىدا يوق، سۇدا يوق. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا جاننى كىم بەردى؟ مانا مۇشۇ جاننى مۇشۇ ھەرىكەتلەندۈرۈپ كېتىپ بارغان مۇشۇ نەرسىگە قاراپ، جەزمەن بۇ نەرسىنى يارىتىپ مۇشۇنداق قىلىۋاتقان زاتنىڭكى ئۆزى جەزمەن تىرىككەن، جەزمەن ھاياتكەن دېگەنلىك نېمە قىلىنىدۇ بۇ يەردە؟ بىلىنىدۇ. يەنى بىزنىڭكى ئاللا تائالانىڭكى زادى بار، بىر ئىكەنلىكىدىن باشقا، مانا ھايات ئىكەنلىكىنى مانا ئىسپاتلايدىغان مانا دەلىلىمىز مانا شۇ مۇشۇنداق. ئۇنداق خۇراپىي، ئۇنداق ئۇ گۇمانىي 1000 يىل، 4000، نەچچە مىليون يىل، نەچچە مىليارد يىلنىڭ ئالدىدا ئانداق بوپتۇ، ئۇنداق گەپكە بىز نېمە قىلمايمىز؟ ئىشەنمەيمىز. ئىن يەتتەبىئۇنە ئىللا زەن. بۇلارنىڭ ھەممىسى نېمىگە ئەگىشىدۇ؟ گۇمانغا ئەگىشىدۇ. ۋە ئىن ھۇم ئىللا يەخرۇسۇن. ئۇلار پەقەت تەخمىن قىلىدۇ. ئۇنىڭ ئىلمىي نېمىسى يوق، قابىلىيىتىچۇ يوق. پەقەت 1000 يىلنىڭ ئالدىدا مانداق بوپتۇ دەپ ئالدىدا كەلگەن ماددىنى مانا بىئولوگىيە تەتقىق قىلدۇق دەپ، ئۇنى شۇنداق قىلىپ تەكشۈرۈپ بولمىدۇق دەپ تارىخقا قاراپ، ھە، مانچە يىل ئالدىن مۇنداق پادىشاھ ئۆتۈپتىكەن، مۇنداق، مۇنداق، ھە، مۇشۇنداق ئوخشايدۇ. ئانا، ئۇنداق بولمايدۇ. كىم كۆرۈپتۇ؟ كىم كۆرۈپتۇ؟ كۆرمەيدىغانغا مەن ئىشەنمەيمەن دەيمەن دەيتتى. بۇ ھازىرقى زاماندا تۇرۇپ، مىليون ئالدىنقى يىلنىڭكى ئالدىدا مانداق بوپتىكەن دېگەن كىم كۆرۈپتۇ؟ نېمە ئۈچۈن ئۆزى ئىشىنىدۇ؟ يەنى دېمەك، بىزنىڭكى مانا مۇسۇلمان مۆمىنلارنىڭكى ئىمانى مانا رەسمىي ئىلمىي دەلىل، مانا ئىلمىي ھەقىقەتنىڭكى ئۈستىگە توختالغان نېمە بۇ؟ ھەقىقەت. مانا بۇ، مانا ئىمانىمىز مۇشتاقچە بولۇشى كېرەك. ئۇ خەق ئانداق دەپتۇ، مانداق دەپتۇ دېگەنلىككە، مانا بىزنىڭكى ئىمانىمىزنىڭكى مۇقتەزاسى بۇنىچە تەلەپ قىلمايدۇ. قۇرئانى كەرىم بۇنداق قىلىشنى توسىدۇ. ۋەلا تەقفۇ ما لەيسە لەكە بىھى ئىلم. سەن ئىلمىڭ، يەنى بىلمىگەن نەرسىگە ئەگەشمە دەيدۇ. يەنى ئىلمىي دەلىل، ئىلمىي ھەقىقەت بولمىغان، خۇراپىي، گۇمانىي، شەك، سەپسەتە بولغان نەرسىگە ئەگەشمە دەيدۇ. ئانداق بولغان بۇ نېمە ھەقىقەت، ھەممە ئادەم بۇنىڭغا ماقۇل دەيدۇ. شۇنىڭدەك مانا ئاللا تائالا بىزگىمۇ مۇشتاقچۇ بۇيرۇقچۇ قىلىۋاتىدۇ. سىلەر ئىلمى يوق، بىلمەيدىغان نەرسىگە گۇمان، شەك، سەپسەتە، خۇراپىي ئەمەس، ئۆزى ھەر قانداق چىرايلىق ئىسىم ئاتاپ، ئىلمىي تەتقىقات، ئىلمىي نەزەرىيە دېۋالسىمۇ، ئۇ ھەرگىزچۇ ئۇنداقچۇ ئەمەلىيەتكىچۇ ئۇيغۇن ئەمەس. نېمىسى ئىلمىي؟ ئىلمىينى قويۇپ بەرگەن ئىلمىي دېگەن نېمە؟ ئۇنى ئالدى بىلەنچۇ دېيىشىمىز، قىلىشىمىز كېرەك. ئۇ يەردە ئاۋازنى چىرايلىق قىلىپ، گەپنى چىرايلىق ياساپ، ئۇنداق تېلېۋىزور مېنى مەلۇم بىر ۋاقىتنىڭ ئۆزىدە بىر، ئۇنى بىر بەختى كېلىپ قېلىپ، ئەمدى بىر ھاكىمىيەت تۇتۇپ قېلىپ، ئۇنى ۋارقىراپ، جارقىراپ، ۋاي ئىلمىي دەلىل، ۋاي ئىلمىي نېمە، پالان پوكۇن دېسە، راست ئىلمىي ئوخشايدۇ دېگەنچۇ بولۇپ قالمايدۇ. ئۇنداقچۇ ئەمەس. ئۇ نېمە؟ تۈپتىن سەپسەتە. تۈپتىن ئىلمىي ھېچقانداق ئاساس يوق. بۇنى ئەمدى رەسمىي بۇنى مۇنداق بولۇش ئۈچۈن رەسمىي بۇ ئادەمنىڭ ئۆزى مەن ئالدىرىماي تۇرۇپ تەتقىق قىلىپ بېقىش كېرەك. تەتقىق قىلسا ئاندىن كېيىن شۇ بۇنى رەسمىي توغرا ئىكەنلىكىنى نېمە قىلالايدۇ؟ بىلالايدۇ. ئەمدى يەنە بىر ئاللا تائالانىڭكى يەنە بىر سۈپىتى ئەمدى ئاللانىڭ سۈپەتلىرى ناھايىتى جىق. مانا ئاللا تائالا مانا جەزمەن ئۇ ئاللا ھازىر ھايات. ھاياتلىقىنىڭكى ئۆزى. مانا شۇ ئاللانىڭكى ئۆزى ھايات بولۇپ، ھاياتلىق، ئاللاغا نېمە ئۇ ئەزەلدىن تارتىپ بار بولغاندىن كېيىن ئۇ نېمە ئاللا ھايات. يەنە بىر سۈپىتى ئاللا تائالانىڭكى ئەلىم دەيدىغان نېمىسى بار؟ سۈپىتى بار. ئەمدى ئاللانىڭكى ھاياتى مۇتلەق ھايات. بىزنىڭكى ھاياتىمىز شۇ چەكلىك ھايات، ئاجىز ھايات، ئاجىز ھايات، كەمچىل ھايات، كۈچ يەتمەيدىغان ھايات، ناقىس ھايات. چۈنكى بىز قانداق قىلىمىز؟ مانا بىر مەزگىلدىن كېيىن ئاپىمىزنىڭكى قورسىقىدا مانا بىر قانچە ئاي تۇردۇق. بۇ ئاجىز سۇ ئەمدى ئۇ ھېچقانداق ھەييىن. يەنە نېمە ئۇ قۇرئانى كەرىمدە دېگەن نېمە؟ ھەييىن. يەنى ئۇنداق بولغان ئۇنى بىر مەزگىل چىقتۇق. ئۇنى تاشلىۋاتسا ھېچكىم بىر نەرسە دېيەلمەيتتى. ئۇنى چوڭ بولدۇق، مۇشتاق بولدۇق. يەنە ئۇندىكى قېرىپ ئاپىرىپ، ئاندىن كېيىن نېمە قىلغان؟ ئۆلىدىغان گەپ. مانا رەسمىي كامىل، مۇكەممەل بولسا ئۇنداقچۇ بولمايدۇ. ئانداق بولغاندىكىن بىزدىكى ھاياتىمىز نېمە ھايات؟ بىزنىڭكى ھايات ۋە ئۇنىڭدىن باشقا يەر شارىدا ياشاۋاتقان جانلىقلارنىڭكى ھاياتى، ئۇ نېمە؟ ناقىس، كەمتۈك ھەم كەمچىل، ئۇ ئاجىز، ئۇنىڭ كۈچى يوق، ئۇ دېگەن تۆۋەن نېمە ھايات. ئاللا تائالانىڭكى ھاياتى مۇتلەق، مۇتلەق كامىل. مانا مۇشۇ كائىناتنى دەپ باققىلى. ھازىر بۇنىڭكى ئۆزىنىڭكى مۇشۇ تىلى بويىچە دەيدۇ. مۇشۇ كائىنات دۇنيانىڭكى يارىتىلغانلىقى نەچچە مىليارد يىل بولدى دەيدۇ، مەسىلەن. نەچچە مىليارد. نەچچە مىليارد. بۇ ئۆزىنىڭ خىيالى ئەمدى بۇ. بۇ ئىلمىي ئۇنداق ئەمەس دەپ قويغان ئۆزىمۇ. مەسىلەن، نەچچە مىليارد يىل بولدى، نەچچە تىرىليون يىل بولدى، ئانداق، مۇنداق دەيدۇ. مانا شۇ زاتنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە ئاللا شۇنداق ھايات، يەنە بۇنىڭدىكىمۇ ھايات، يەنە ھازىرمۇ نېمە؟ ھايات. مانا بۇ ھايات. مانا ھازىر ھايات بولغاننىڭ ئۆزى. مانا مۇشۇ ئىشنى قىلدۇرۇپ، ھازىر ھەر بىر جانلىقلارغا، ھەر بىر جانلىقلارنىڭ تۈرىگە مۇشۇنداق ھاياتلىقنى بېرىپچۇ ئېلىپ كېتىپ بارىدۇ. بۇ ئاللانىڭكى خەزىنىسى نېمە قىلمايدۇ؟ تۈگىمەيدۇ. مانا بۇچۇ بۇ. ئەمدى ئاللانىڭكى ئىككىنچى بىر سۈپىتى بار، ئەلىم. ئاللا تائالا بىلگۈچىدۇر دېگەن. مانا مۇشۇنداق نېمىمىز بار، مانا ئىشەنچىمىز بار. ئەمدى بۇ بىر نەرسە بىلىش دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى، مەسىلەن، ھازىرقى نېمىنىڭ ئۆزىدە ئىلىم پەن ۋە ھاكازا ئىلىم ئانداق مۇنداق دەيدۇ. بۇ ئىنسانلارنىڭكى ئىلىم نېمىسىنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ نىسپىي. نىسپىي بىلىش. يەنى بىر ئىنساننىڭكى ھەممىسى، بىر ئىنسان ھەممە نەرسىنى بىلىپ كېتىدىغان ئۇنداق بىر دەرىجىچۇ ئەمەس. مەلۇم دەرىجىنى بىلالايدۇ، مەلۇم ھەممە ئادەم بۇنىڭغا زادى ئىقرار. بۇ ئاللا تائالانىڭكى بىلىشنىڭكى ئۆزى. مانا ئىنسانلار ئۆزىنىڭكى كۆز ئالدىدىكى ۋە ئۆتۈپ بولغان ۋە ئۆتۈپ بولغاندىن كېيىنكى شۇ مەسىلىلەرنى تەجرىبە قىلىپ، ساۋاق قىلىش ئارقىلىق كەلگۈسىدىكى مەلۇم بولغان ئىشلارنى تەجرىبىگە ئاساسەن مۇنداق بولارمىكى دەپ، مانا مۇنداق بىلالايدىغان بىر ئىلىم. ئەمما ئاللانىڭ ئىلمىچۇ ئۇنداقچۇ ئەمەس. قانداق؟ مەسىلەن، مانا بىزنىڭكى تۇغۇلۇشىمىزنىڭكى ئەھۋالىغا قاراپ باقىلى. بىز ئانىمىزنىڭكى، ئاتىمىز بىلەن ئاپىمىز ئىككىسى بىر يەرگە كەلگەندىن كېيىن، مانا ئىككى مەنى بىر يەرگە جۇغلىشىپ، ئايالنىڭكى رەھمىسىگە چۈشكەندىن كېيىن، شۇ ۋاقىتتىن باشلاپ ئاللا تەقدىر قىلغان بولسا، بۇنىڭ بىلەن شۇ چاغنىڭ ئۆزى جان كىرىدۇ. جان كىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزى 9 ئاي ئەتراپىدىچۇ ئانىمىزنىڭ قورسىقىدا تۇرىمىز. تۇغاندىن كېيىن بۇ تۆرەلمە بالىنىڭكى ئۆزىگە شۇ ئانىمىزنىڭ قورسىقىدىكى ۋاقىتنىڭكى ئۆزىدە نېمە چىقىدۇ؟ مانا ئۇ تۆرەلمىنىڭكى ئۆزىگە شۇ بالىغا كۆز پەيدا بولىدۇ. مانا پۇت چىقىدۇ، قول چىقىدۇ، ئىچكى ئەزالىرى چىقىدۇ، قۇلاق چىقىدۇ، باش چىقىدۇ. مانا ھەممە نەرسىچۇ مۇشۇنداقچۇ بولىدۇ. بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردە ئاندىن كېيىن شۇ رەسمىي ئايەدە رەسمىي بىر ئەزالىق نېمىسى رەسمىي پىشىپ يېتىلگەندىن كېيىن، ئاندىن كېيىن، ھە، ما دۇنياغا چىقىشقا نېمە قىلدى ئەمدى، سالاھىيىتى توشتى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن تۇغدى دېگەن سەۋەب بىلەن ئىككى ما دۇنياغا چىقىدىغان گەپ. ئەمدى شۇ بالىنىڭكى ئۆزى، ئاشۇ تۆرەلمىنىڭكى ئۆزى، شۇ ئانىسىنىڭكى قورسىقىدا تۇغقان ۋاقتىدىكى ئۆزىدە كۆز چىقىدۇ، قۇلاق چىقىدۇ، تىل چىقىدۇ، مانا ئۇنىڭدىن باشقا پۇت چىقىدۇ، قول چىقىدۇ. مانا مۇشۇ چىققاندىن كېيىن بۇ ئادەم، بۇ بالا بۇ يەرگە نېمىشقا چىقىدۇ؟ نېمە چىقىدۇ ئۇ نەرسە؟ چۈنكى ئۇ بالىنىڭكى ئۆزى ئانىسىنىڭكى قورسىقىدىكى ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا بۇ بالىغا لازىم ئەمەس. ئۇ نەرسىنىڭكى ئۆزى، ئۇ بۆرەلمە، ئۇ ئانىسىنىڭ قورسىقىدىكى ۋاقىتنىڭ ئۆزىچە ياتىدۇ. ياتقاندىن كېيىن بىر يەرگە قارىمايدۇ، بىر گەپنى ئاڭلىمايدۇ، بىر نەرسە تۇتمايدۇ ياكى ماڭمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ بالىنىڭكى ئۆزى بۇ يەردە شۇ خىل ھالەتتە تۇرۇپ، مانا ئۇ بالىغا شۇنداق ئەزا مانا ھازىرچۇ بولىدۇ. مانا بۇ يەردە بۇ پەقەت ئىنسانلارنىڭ نېمىسىنى دېمىدۇق. مانا ئىنسانلاردىن باشقا، مانا پۈتۈن جانلىقلارغا قاراپ باقىلى. قويغا، كالىغا، ئېشەككە، توخۇغا، ئۇچارلىق نەرسە، مانا ئۇچارلىقلارغا ۋە ئۇنىڭدىن باشقا، مانا تۇخۇمدا چوڭ بولىدىغان ياكى قورسىقىدا چوڭ بولىدىغان، مانا مۇشۇ جانلىقلارنىڭكى، مۇشۇ ھايۋاناتلارنىڭكى، ھاشاراتلارنىڭ ھەممىسىگە قاراپ باقىلى. ھەممىسى شۇ تۇغۇلۇشتىن بۇرۇن ئۆزىگە لايىق بولغان نەرسە رەسمىي پىشىپ ئۇ يەردە بولغاندىن كېيىن، بولمىسا ئۇ تۆرەلمىنىڭكى ئۆزى، مانا بۇ دۇنياغا كېلىشنىڭكى بۇرۇن ئۇنىڭغا كۆز لازىم ئەمەس، ئۇنىڭغا ئاشقازان لازىم ئەمەس، ئۇنىڭغا قۇلاق لازىم ئەمەس، پۇت ۋە قانات ۋە ئۇنىڭدىن باشقا تۈك ۋە ھاكازا دەيدىغان نەرسە لازىم ئەمەس. لېكىن مانا بۇ ئىنساننىڭكى بۇ تۆرەلمە ئۆزى ئۇزاق قالماي، مانا بۇ يەر شارىغا چىقىپ، مانا دۇنياغا چىقىپ، دۇنيادا ئۆزىنىڭ خىزمىتىنىچۇ قىلىدۇ. ئۇ ئادەمگە نىسبەتەن مانا كۆز لازىم. مانا كۆز لازىم بولغاندىكىن بۇ كۆزچۇ ئاشۇ يەردىچۇ بەرىكىتىپ بولغان. ئاندىن كېيىن يەنە بىر نەرسە ئاڭلاش ئۈچۈن قۇلاق لازىم. مانا تۇتۇش ئۈچۈن قول لازىم. مانا مېڭىش ئۈچۈن پۇت لازىم. ۋە شۇنىڭدەك بەدەننىڭكى ئۆزىنى، مانا ئۆزىنىڭكى ھەرىكىتىنى ئېلىپ، ئۆزىنىڭ ھەرىكىتى بىلەن مۇشۇنداق كېتىپ بېرىش ئۈچۈن مانا بۇ بالىغا نېمە لازىم؟ بەدەننىڭكى ساغلام بولۇشى لازىم. بەدەننىڭ ساغلام بولۇشى ئۈچۈن جەزمەن ئاغزى بولۇشى لازىم. بۇ ئوزۇقنىڭ ئۆزىنى ماددىدىن ئالىدۇ، ماددىدىن تۆرەلگەندىن كېيىن، ماددىدىن تۆرەلگەندىن كېيىن شۇنىڭغا قارىتا مۇشۇنداق مانا ئاشقازاندىن ئىبارەت بولغان بۇ زاۋۇتنىڭكى رەسمىي مانا قۇرۇلمىسى ئۇ يەردىچۇ لازىم. دەپ ئاندىن كېيىن شۇ يەردە ھەممە نەرسە لازىم بولغاندىن كېيىن، تۇغۇلغاندىن كېيىن موككىتا ئاندىن كېيىن ئۇ بالىنىڭ ئۆزى مانا قانداق بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن قاراپ باقسا شۇنداق تۈگۈل، كۆزىنى ئاچىدۇ. كۆزىنى ئاچقاندا يورۇقنى كۆرىدۇ. باشتا مۇشۇنداق تەرەققىيانى جىق ئىشلار بولىدىغۇ. مانا مۇشۇ نەرسىنىچۇ نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. مانا مۇشۇ نەرسىگە قاراپ جەزمەن ما زات، ما نەرسىنى ياراتقان زاتنىڭكى ئۆزى، كۈچنىڭ ئۆزى جەزمەن بىر نەرسىنى بىلىدىكەن دەيمىز. بىلىدىكەن دەيمىز. بۇنىڭ ھېچقانداق نېمىسىچۇ يوق. مەسىلەن، بىر ئادەم، مەسىلەن، بىر يەرگە بارماقچى بولسا، ياكى ئۇ يەر بۇ يەر ساياھەت قىلماقچى بولدى، ياكى بىر ئىش قىلماقچى بولدى. شۇ ئىش قىلىشتىن بۇرۇن شۇ يەرگە بارغاندىن كېيىن لازىم بولىدىغان نەرسىنى ما يەردىچۇ ئېلىۋالىدۇ بۇ ئادەم. ئېلىۋالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ يەرگە بېرىپ، بېرىپ باقمىغان ئادەم، بۇ ئادەم نېمە ئېلىۋالىدىغان ما نەرسىنى، نېمە ئىش قىلغاندا دېسە، ئۇ يەرگە بېرىپ بارغاندىن كېيىن ئاندىن ئۇ ئادەم لازىم بولغان، ھە، بۇ ئادەم رەسمىي بىلىدىكەن ئەمەسمۇ؟ ماشائاللا دەپ كېتىمىز. ئانداق بولغاندىن كېيىن ئاللانىڭكى ئىلمى، يەنى ئاللا بىلىدىگەن گەپ، مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئىنسانلارنى، ھايات جانلىقلارنىڭكى بىرسى ئەركەك، بىرى چىشى بولىدۇ. مانا ئىنسانلارنىڭكى شۇ ئانىسىنىڭ قورسىقىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ئەركەك بولسا، ئەركەككە لايىق ئۇ يەردىچۇ، جىسىم ئۇ يەردە شەكىللىنىدۇ. ئاياللىققا چىشلىقى لازىم بولسا، چىشلىقى لازىم ئۇ يەردىچۇ، نېمىلەر، مانا بەدەن ئۇ يەردىچۇ شەكىللىنىپ، بولمىسا ھەممىسى ئوخشاش، ئۇ چاغ پەرق ئەتمەيتتى ئۇ چاغنىڭ ئۆزىدە. مانا ما ھايات كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ بىرسى ئەركەك، بىر چىش بولۇپ، ئۇنىڭدىكى ئىككى جۈپ بىر يەرگە كىرىپ، ئاندىن كېيىن ھاياتنى داۋاملاشتۇرىدۇ دەپ، مانا ئاللا تائالا مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن قانداق قىلىدۇ ئۇنىڭدىن كېيىن؟ ئۇنىڭدىن كېيىن ما دۇنياغا كېلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ھاياتنىڭكى ئۆزىنى، مانا ئۇ چاغنىڭ ئۆزىنى نېمە قىلالايدۇ؟ ئۇ چاغنىڭ شۇ قالالايدۇ. مانا بۇ كۆزنى ئالساق، كۆزمۇ شۇ ئەنە بۇ يەردە دېگىنىمىزدەك. مانا كۆزنىڭ نېمە ئىكەنلىكى مانا بۇ جىق دەپ كەتتۇق. بۇ يەردە جەزمەن ما دۇنيانىڭ ئۆزىدە بىر يورۇق، بىر نۇر بار يەرگە چىقىدىكەن. نۇر بار يەرنىڭكى ئۆزىدە مانا كۆرۈش، ئۇ يەردە نۇردىن پايدىلىنىپ، جىسىم يا ئانداق يا مانداق دېگەنلەرنى ئۇقۇش ئۈچۈن ما كۆز لازىم دېگەندىن كېيىن، ئاللا تائالا جەزمەن مانا بۇ يەرنىڭكى ئۆزىدە كۆزنىچۇ ياراتقان. ئۇنىڭدىن باشقا، مانا باشقا مۇشۇ جانلىق، مانا ھاشارات، مانا جانلىق ھايۋاناتلار، ئۇچارلىقلار، مانا قۇرۇقلۇقتا ياشايدىغان، مانا ھايۋاناتلار، سۇدا ياشايدىغان جانلىق ھايۋاناتلار دەيلى. ھەممىسىنى بىردىن-بىردىن ئويلىساق، زادى بىزگە كۈن يەتمەيدۇ. مانا كۈن يەتمەيدۇ. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى، مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى زادى مۇشۇ نەرسىنى ياراتقان زاتنىڭكى ئۆزىنىڭكى زادى ئەلىم، بىر نەرسە بىلىدۇ دېگەنلىكىنىچۇ بۇ يەردە نېمە قىلىپ تۇرىدۇ؟ بۇ يەردە ئۇقۇپچۇ تۇرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا ھەممە ئادەم مانا بۇنىڭغا قاراپ نېمە قىلىدىغان گەپ؟ بۇنىچۇ بىلىدىغان گەپ. ئەمدى يەنە بىرسى، مانا بىز ياشاۋاتقان مۇشۇ دۇنيانىڭكى ئۆزىدە بۇ يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ يەر شارىنىڭكى ئومۇمىيسىنىڭكى 71% ئەتراپى سۇ. بۇ سۇنىڭكى مانا جىقى بۇ دېڭىزنىڭ سۈيى. نېمە سۇ بۇ؟ يەنى تۇزلۇق سۇ. تاتلىق سۇ ناھايىتى نېمە ئۇ؟ ئاز. نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ ئاللا تائالا؟ چۈنكى مانا بۇ تاتلىق سۇ بولۇپ قالغان بولسا، ئىنسانلار ۋە مەۋجۇدات، قالغان جانلىقلارنىڭ ئۆزى تاتلىق نەرسە بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردە سېسىپ كېتىشچۇ ئېھتىمالى بار، بار. يەنى سېسىپ كېتىدۇ. مانا مۇشۇ سېسىپ كېتىشنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن شۇڭا ئاللا تائالا قانداق قىلدى؟ مانا دېڭىزنىڭ سۈيىنى ناھايىتى جىق قىلىپ، ئۇنى شورلۇق قىلىپ، تۇزلۇق قىلىپ، مانا بىكار تۇرماي مۇشۇنداق ھەرىكەت قىلىپ، ھەرىكەت قىلىش ئارقىلىق بۇ يەردە تۇزلۇقنىڭكى ئۆزىنى، ھاۋانىڭكى كۆزىمىز كۆرمەيدىغان، ئۇقمايدىغان دەرىجىدە ھاۋانىڭ ھەممە يېرىگە تارقىتىپ، شۇنىڭ بۇ يەردە ئېچىپ كېتىدىغان، سېسىپ كېتىدىغان، مانا مۇشۇ نەرسىنى ئاللا تائالا نېمە قىلدى؟ دېڭىزنىڭكى مۇشۇ شورلۇق، مۇشۇ تۇزلۇق سۈيى بىلەن نېمە قىلدى؟ ئۇنى مۇداپىئەچى قىلدى. مانا بۇنى كىم قىلدى؟ مانا ئاللا تائالانىڭكى، مانا مۇشۇ قىلغانلىقىنىڭكى ئۆزى، مانا بۇ نېمە ئەمەسمۇ؟ زادى مانا مۇشۇ زاتنىڭكى بىر نەرسە بىلىدىغانلىقى، مانا رەسمىي ئۇ نەرسىنىڭكى ئالىم ئىكەنلىكىنى، ئۇ زاتنىڭكى ئۇ نەرسىنى بىلگەنلىكى ئۈچۈن مانا بۇنىچۇ بىلدۈرمەمدۇ؟ مانا بۇ نېمە بۇ؟ مانا ئەقلىي، بۇ ئىلمىي نېمە بولغان بولىدۇ؟ دەلىلچۇ بولغان بولىدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ ئەقلىي ھەم نېمە ئۇ؟ دەلىل. مانا دېمەك، بىز مانا شۇڭا قۇرئانى كەرىمدە جىق يەرنىڭكى ئۆزىدە، مانا مۇشۇ ئاسمان زېمىننىڭكى ئۆزىدە نېمە قىلىش؟ بۇنى تەپەككۇر قىلىش. إن في خلق السماوات والأرض فانظروا ما خلق السماوات والأرض. مانا مۇشۇ ئايەتلەر توغرا ناھايىتى جىق. ئاسمان زېمىندىكى يارىتىلغان نەرسىگە نېمە قىلىڭلار؟ قاراڭلار، تەپەككۇر قىلىڭلار. مۇشۇنى قىلساڭلار، ئاللانىڭكى قۇدرىتى بار بىر ئىكەنلىكى، ئىلمىنىڭكى نەقەدەر مانا يۈكسەك ئىكەنلىكى، قۇدرىتىنىڭكى نەقەدەر مانا كاتتا ئىكەنلىكىنى بىلىپ تۇرىسەن دېگەن مۇشۇنداق ئايەتنىڭكى مانا جىق بولۇشىنىڭكى سەۋەبىچۇ مۇشۇ. بۇ يەردە بۇ ئەقىلنىڭكى ئۆزىنى ئاللا تائالا مانا نەچچە قاتار دېيىلدى. ئەسلىدە ئاللا تائالانىڭكى شۇ بار بىر ئىكەنلىكىنى، يەنى بىر ياراتقۇچى بىر زاتنىڭكى بار ئىكەنلىكىنى بىلدۈرىدىغانغا مانا ئاللا ھەر بىر ئىنسانغا ئەقىلنىچۇ ياراتتى. ئەقىلنىڭ ئىشى شۇ. ئەقىلنىڭ ئىشى شۇ. ئانداق بولغاندىكىن بىز مۇشۇ ئىمانىمىزنى رەسمىي دەلىل، ئەقلىي ۋە ئىلمىي دەلىل بىلەن، ئىلمىي ھەقىقەت بىلەن رەسمىي ئۇنى مۇستەھكەملەشىمىز ئۈچۈن بىز جەزمەن مۇشۇ ئەقلىمىزنىچۇ ئىشقا سېلىشىمىز كېرەك. مۇشۇنداق قىلىشىمىزچۇ كېرەك. ئۇ ئەقىلنى باشقا يەرگە ئىشقا سالماي، مانا مۇشۇ يەرگە شۇ ئىشقا سېلىشىمىز كېرەك. مانا مۇشۇنى تەپەككۇر قىلساق، مۇشۇنى ئىزدەنسەك، مانا مۇشۇنى تەتقىق قىلساق، مۇشۇ قىلىش ئارقىلىق ئاللانىڭ قۇدرىتىنى بىلەي دەپ قانچىكىن ئاشۇنداق ئويلىغانچە ئادەمنىڭكى مانا ئېتىقادى، ئىمانى شۇنداق كۈچلىنىدۇ. بۇ ئىنسانلارنىڭكى ئىچىدىكى ئۇششاق-چۈششەك ئىش بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەقلىمىزنى زايە قىلساقچۇ بولمايدۇ. ئەمما بىز ئىنساننىڭكى جەمئىيەتنىڭ ئىچىدە ياشاۋاتىمىز. ياشىغاندىن كېيىن ئۇنىڭغىمۇ ئەھمىيەت بېرىشىمىز كېرەك. لېكىن بوش ۋاقتىمىز بىكارغا ئۆتكەزمەي، داۋاملىق مۇشۇنىڭ ئۈستىدە تەپەككۇرچۇ قىلىشىمىز كېرەك. مانا بۇ تەپەككۇر قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ نەرسىنىڭ ئۆزى بىزنىڭكى ئىمانىمىزنى، بىزنىڭ ئېتىقادىمىزنى، بىزنىڭكى مۇشۇ چۈشەنچىمىزنى تېخىمۇ نېمە قىلىدۇ؟ كۈچلەندۈرىدۇ. بولمىسىچۇ، ئۇ چاغنىڭ ئۆزى تەقلىدىي بولۇپ قېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا پايدا كەلسە چىڭىپ كېتىدىغان، ئازراق زىيان كەلسە يېنىۋالىدىغان، شامال كايسى كەلسە شامالنىڭ ئارقىدا قاراپ يۈگۈرۈپ ماڭىدىغان بۇنداق بىر تۇراقسىز، مەيدانسىز بىر ئىنسانچۇ بولۇپ قالىمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا داۋاملىق ئويلىشىمىز، تەپەككۇر قىلىشىمىز، ئاللانىڭكى بىزگە بەرگەن نېمىتىنىڭ ئۈستىدە، ھەر بىرىنىڭ ئۈستىدە ئەقلىمىز يەتكەن قەدەر، ئىلمىمىز يەتكەن قەدەر ئىزدىنىپ تەپەككۇرچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بۇنىڭ بىلەن ئاندىن بۇ بىزگە نېمە بولغان بولىدۇ؟ ئىبادەت بولىدۇ. ئىبادەتنىڭ ئۆزى ئىللاكى، مانا ئاغزىدا سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا، ئۇمۇ بىر ئىبادەت بولسا، مانا ئەقلىي تەرەپتىكى بولغان تەپەككۇرلۇق شۇ بىر ھەرىكەت بولغان، بۇمۇ بىر ئىبادەت. بۇنىڭغىمۇ ئاللا نېمە بەردى؟ بۇنىڭغا ساۋابچۇ بېرىدۇ. ئەمدى يەنە ئاللا تائالانىڭكى مانا بۇ توغرۇلۇق سۈپەتلىرى، ھەر بىر مەخلۇقاتنى، ھەر بىر مەخلۇقنى ئويلىساق، مانا شۇ مەخلۇقاتنىڭكى ئىچىدىن ئاللانىڭكى سۈپەتلىرىنىڭ ھەممىسى دېگۈدەك مېنى مەنچە دەپچۇ ئۇقتۇرۇپ تۇرىدۇ. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، شەك يوق. ئانداق بولغاندىن كېيىن، مانا يەنە بىر سۈپەتنى نېمە قىلساق، مانا ئاللا تائالانىڭكى ھەكىم دەيدىغان نېمىسى بار، بىر سۈپىتى بار. يەنى ئاللا تائالا ھەر قانداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلدى؟ ھايات بەردى. بەرگەندىن باشقا ئۇ زاتنىڭ ئۆزى مانا ئۇنى قانداق قىلغانلىقىنىڭ ئۆزىنى بىلىپ تۇرۇپچۇ قىلدى. بىلىپ تۇرۇپچۇ قىلدى. بىلىپ تۇرۇپ قىلغاندىن كېيىن ئالىم بولدى. شۇنىڭ بىلەن ئاللا تائالا بۇ مەخلۇقاتقا بەرگەن نەرسىنىڭكى ئۆزىنى ھەر بىرسى قانداق بەرگەنلىكىنى ھېكمەت بىلەن، ناھايىتى مۇستەھكەم، ئىنچىكىلىك بىلەن، ھېچقانداق ئۇجۇر-بۇجۇر بولمايدىغان ھالەتتە شۇ بەردى دېگەنلىكنى مانا مۇشۇ مەخلۇقاتلارنىڭ مۇشۇ نەرسىگە ئويلىساق نېمە قىلىمىز؟ ئۇنى شۇ بىلىمىز. مەسىلەن، بىز ئەمدى مۇشۇ مەخلۇقاتلارنىڭكى ھازىر يارىتىلىۋاتقان، مانا نەچچە، مەسىلەن، يەر شارىنىڭكى ئۈستىدە مانا بۇ ئۆسۈملۈكتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزى 400 مىليون تۈردىن جىقكەن. 400 مىڭدىن، مەسىلەن. مانا جانلىقلارنىڭكى تۈرىگە كەلسەك، ئۇ جانلىقلارنىڭ تۈرى نەچچە مىليون. يەنى 15 مىليوندىن جىقمۇ ئىشقىلىپ، شۇ نەچچە مىليارد ئاشۇ ئەتراپىدا ئىكەن. مانا مۇشۇ نەرسىنى ئويلىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر بىر تۈرنىڭكى بىر تۈرگە قارىتا بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. مەسىلەن، ئۆزىمىزنىڭكى كۆز، مۇشۇ ئەزا. مانا مۇشۇ ئەزالارنىڭكى ھەممىسىنى بىز نېمە قىلايلى؟ ئويلىنىپ باقايلى. مەسىلەن، ئۆزىمىزنىڭ كۆزىنى ئويلاپ، مانا مۇشۇنداق بىر نەرسە. قاراپ بېقىپ، ئاندىن ئاللا تائالا ئانىمىزنىڭ قورسىقىدىكى ۋاقتىمىز ئىككى دانە تۆشۈك تېشىپ قويغان. تۆشۈكتىكى بۇ يەر كۆزنى چوق قىلدى. كۆزنى قىلغاندىن كېيىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىغا بۇرۇننى چوق قىلدى. بۇرۇن بۇ نېمە ئۇ ئەسلى، ما يەردە ئەسلى بۇ نېمە ئۇششۇق، بۇ يەرگە ئاپىرىپ، ئۆپكىگە يەتكۈزىدىغان بىر ھاۋادىن ئىبارەت بولغان. بۇ ھاۋانى مۇشۇنداق كىرگۈزۈش ئارقىلىق، بۇنىڭ بىلەن قاننى ھەرىكەتلەندۈرۈپ، قاننى ھەرىكەتلەندۈرۈش ئارقىلىق مۇشۇ بىزنىڭكى جىسمىمىزغا نېمە بېرىدۇ؟ ئوزۇق بېرىدۇ. شۇ ئارقىلىق بىزنى ھاياتلاندۇرۇپ كېتىپ بارغان گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا مانا ئىككى كۆزىمىزنىڭكى ئوتتۇرىسىغا بۇرۇندىن ئىبارەت بولغان بۇ تۆشۈكنى قىلىپ، تۆشۈكنىڭ ئۈستىگە بۇرنىمىزنى مۇنداق بىر نەرسە قىلدى. بۇ يەر قاندىكى، بۇ يەر مايا قاتتىق بولدى، مايا يۇمشاق بولدى. ئۇنىڭ ئىچىگە ئۇششاق تۈك قىلدى، ئۇنىڭ ئىچىگە يۇمشاق قىلدى. بۇ نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ؟ مانا مۇشۇندا ھەر بىرسى نېمە بار؟ ھېكمەتچۇ بار. مانا بۇنداق قىلىشتا ئەگەر مۇنداق بولمىغان بولسا، مانا چاڭ-توزاڭ بېرىپلا كىرىپلا، ئۆپكىگە تېگىپ، كۈندە ئادەم بۇ كېسەل بولۇپ، ئۇ ئۆلەتتى. شۇنىڭدا كۆزىمىز بىر-بىرسىگە مۇنداق تۇتۇپ تۇرىدىغان مۇنداق بىر ئالاھىدە قاتتىق بولغاندىن كېيىن، ئۇ چاغ ما كۆز ئايا تۇرۇپ، مايا تۇرۇپ، ئاياچۇ كېلىپ كەتتى. يەنى دېمەك، ناھايىتى جىق نېمىلەر بار. مانا قاراپ باقساق، مانا بۇ ھالەتتىكى تۇغۇلغان مۇشۇ ئىنسانلارنىڭ ئۆزى مۇشۇ شەكىلدە تۇغۇلۇۋېرىدۇ. يا بىر ئادەمنىڭكى كۆزى بېشىغا، ياكى قولىغا دۈمبىسىگە، ياكى قولىنىڭ ئۆزى مانا پۇتىغا، يا پۇتى بېشىغىچە چىقىپ قالمايدۇ. بۇ ئانىمىزنىڭكى قورسىقىدا شۇنداق ھالەتچۇ، مانا چوڭ بولىدىغان گەپ. چوڭ بولغاندىن كېيىن شۇنداق ھالەتچۇ ئۆسىدۇ ئۇ يەردە. ئۆسۈپ بىر ئادەمنىڭكى قولتۇق ئايزىگە، بىر ئادەمنىڭكى ئاغزى كەينىگە، يەنە بىر ئادەم بۇرنى بېشىغا ئۇنداق كېلىپ قالغىنىچۇ يوق. داۋاملىق ئاشۇنداق ھالەتتە نېمە قىلىدۇ؟ مانا تۇغۇلىدۇ. مانا مۇشۇنىڭغا قاراپ، مانا مۇشۇنىڭغا قاراپ، مانا شۇ ئاشۇ زات زاتنىڭكى ئۆزى، ئاشۇ ياراتقان زاتنىڭكى ئۆزى جەزمەن ھەكىمكەن، جەزمەن ناھايىتى مۇستەھكەم، ئىنچىكىلىك بىلەن ئىش قىلىدىكەن دېگەنلىكىنى بىلدۈرىمەن ئەمدى. مەسىلەن، بىز ئەمدى مۇشۇ سانائەت ماللىرىنىڭ ئۆزىدە، مەسىلەن، تېلېفون، سائەت ۋە ئۇنىڭدىن باشقا تېلېۋىزور، رادىيو، ئىنتېرنېت دەيدۇ. مانا مۇشۇ نەرسىگە قاراپ شۇنداق ئاجايىپ، شۇنداق ياسىسا ھەيران قالىمىز. ئاجايىپ ياسىۋېتىپتۇ. ۋاي، ئايفون ئانداقكەن، ۋاي، مانداق قىلىۋاتىدىكەن. ئۇنى نېمە قاراپ باشلا دەيمىز؟ ئانى ياسىغان، ئاشۇ قولىمىزدىكى ئاشۇ نەرسىگە قاراپ، مۇشۇ ياسىغان ئادەمنىڭ ئۆزى شۇنداقچۇ، نېمە ئىكەن بۇ؟ شۇنداق ئىلمىي، شۇنداق ئاجايىپ قىلغان ئادەمكەن دەپ كۆرمەي تۇرۇپ، ئا ئادەمنىڭ ئۆزىگە ھۆرمىتىمىز ئېشىپ كېتىدۇ. ئەمدى شۇ ئادەم بىز كۆردۇقما؟ كۆرمىدۇق. يەنى دېمەك، مانا ئاللا تائالا مانا مۇشۇ يارىتىپ، مانا مۇشۇ ياراتقان مۇشۇ مەخلۇقاتلارنىڭكى ھەر بىر ئەزانىڭكى ئۆزىدە، مانا ھەممە يەردە ئوخشاش شۇ ياراتقان پېتىم ياراتقان بويىچە چىقىۋاتىدۇ. ھېچقانداق ئۇيزى بۇيزى يوق. قولنىڭ نېمە ئۈچۈن بۇنداق بولۇپ قالغان ئىككى؟ پۇتنىڭ ئىككى. مەسىلەن، نېمە ئۈچۈن كۆزنىڭ ئىككى؟ نېمە ئۈچۈن بۇرۇننىڭ بىر، قۇلاقنىڭ ئىككى؟ نېمە ئۈچۈن باش مانداق دېگەن ھەممىسى ئويلاپ كەلسە، ئاناتومىيە ئىلمىنىڭكى نېمىسىدە بۇنى ھەممە ئادەم ئېنىق ئاشكارا نېمە قىلالايدۇ؟ بۇنى بىلالايدۇ. ئەمما بۇنى بىلمىگەن ئادەم، يەنە مۇشۇنداق ئوخشايدۇ دەپ، مانا ئاتېئىست، مانا مۇشۇ كوممۇنىستتەك، مانا نېمە قىلىدۇ؟ تەبىئەتنىڭ نېمىسى بۇ؟ تەبىئەتنىڭكى ئىشى. تەبىئەت مۇشتاق قىلدى. ھەي، بۇ تەبىئەت دېگەن جانسىز بىر نەرسە تۇرسا، بۇ قانداق قىلىپ بۇ نەرسىنىڭ ئۆزى، بۇ تەبىئەت، بۇ تەبىئەت دېگىنىڭ ئاشۇ قۇياش، ئاي، يەر شارى، مۇشۇ تۇپراق، مۇشۇ ئۆستەڭ، سۇ، مانا مۇشۇ جانلىق، جانسىز مۇشۇ نەرسىدىن ئىبارەت بولغان نەرسە تۇرسا. ھەي، بۇ قانداق قىلىپ بۇ نەرسە بىر نەرسە بېرەلەيدۇ، قانداق قىلالايدۇ دېسە، ئۇنى ئۇنىمايدۇ ئەمدى. بۇ شۇنداق بىر، ئەمدى ئۇنى بىر نەرسە دېگىلى بولمايدۇ، ئۇ گەپ ئۆگەتكىلى بولمىغان، بۇ ھېلىقى بالاغەت يەتمىگەن، گەپنى ئۇقمايدىغان بىر كىچىك بالا بارغۇ. بۇنىڭكى ئەقلى ئەمدى شۇنىڭچىلىك. ئۇ بىر نەرسە دېسە يىغلايدۇ، بىر ۋارقىراپ، جارقىراپ ساراڭلىق قىلىدۇ. ئاندىن كېيىن ساراڭلىق قىلىپ، ئاندىن كېيىن ۋاي ئۆزى مۇنداق قىلىمەن دەيدۇ. يەنى ئادەمنىڭ ئەقلى ھېچقانداق تەرەپ قوبۇل قىلمايدىغان بىر نەرسىنى دەيدۇ بۇلار. بۇ شۇ دەيدۇ. مانا مۇشۇنداق نەرسىگە قاراپ، مانا ئىنساندىن باشقا، مانا نەچچە مىليون، مانا نەچچە مىليون نېمە بار؟ جانلىق تۈرى بار. جانلىق تۈرى بار. ۋە شۇنىڭدەك، مانا 400 مىڭدىن باشقا، 400 مىڭ ئەتراپىدا مانا ئۆسۈملۈك تۈرى بار. مانا شۇ ئۆسۈملۈك تۈرىنىڭكى ھەر بىرسىنىڭ ئۇرۇقىغا قاراپ باققىلى. ئۇرۇق، بۇغداي، قوناق، ئاپا، شال دېگەنلىدەك، مانا مۇشۇ نوقۇت، مانا پاسۇليە دېگەنلىدەك، مۇشۇ ماش دېگەنلىدەك نەرسىنىڭكى بىز بىلىدىغان، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۇرۇققا قاراپ باقايلى. شۇ ئۇرۇق ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇغداينىڭكى ئۇرۇقىدىن قوناق چىقىپ قالمايدۇ. قوناقنىڭكى ئۇرۇقىدىن بۇغداي چىقىپ قالمايدۇ. بۇغداينىڭكىدىن شال چىقىپ قالمايدۇ. شالنىڭكىدىن ئاپا چىقىپ قالمايدۇ. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ بۇنى زادى ئۆزلۈكىدە مۇشۇنداق بولامدۇ؟ مۇنداق ئاپىرىپ يېتىپ قويساق، يەنى تەختىدە ئازراق يۆل سۇ، يۆل توپىنىڭ ئىچىدە تۇرسا، بۇ لۆممە چىقىپ قالسا، مۇشۇنداق بولىدىغان، ئۆزلۈكىدىن بولىدىغان ئىشما بۇ؟ قانداق ئۇنداق ئىش بولىدۇ؟ مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق، مانا ئاللا تائالانىڭكى رەسمىي ھەممە نەرسىنى بىلىدىغانلىقى، مانا ھەر قانداق ئىشنى قىلغان ۋاقتىدا ھېكمەتلىك، ئاجايىپ چىڭ قىلىدىغانلىقى، مانا بۇنى قىلىش بىلەن بىللە ئاللا تائالانىڭكى ھەممە نەرسىدىن ئەسلىدىن بۇرۇندىن بۇرۇن خەۋىرى بار ئىكەنلىكى، مانا ئۇ زاتنىڭكى مۇشۇ نەرسىنى ياراتقاندىن كېيىن ئۇ زات ناھايىتى كاتتا زات ئىكەنلىكى، مانا ئۇ زاتنىڭكى ئۆزى، مانا رەززاق دەيدىغان بىر سۈپەت بار. مۇشۇ زات، مۇشۇ نەرسىگە قاراپ بىز ئۇ رىزىق مەسىلىسى. مەسىلەن، رىزىق مەسىلىسىنىڭ ئۆزى دەيدۇ. بىز ئانىمىزنىڭكى قورسىقىدا تۇغقان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا جان كىرىپ، مانا 40 نەچچە كۈندىن كېيىن شۇ تۇغقۇچىلىك بولغان ئارىلىقتا مانا بۇ جانلىق جان كىرىدۇ، بۇ ھەرىكەت. جان كىرگەندىن كېيىن بۇنىڭغا جانلىق بولغاندىن كېيىن ئۇنىڭغا يېمەك ئىچمەك لازىم. يەنى ئۇ بەدەن بولغاندىن كېيىن، بەدەن چوڭغاندىن كېيىن ئانىسىدىن باشقا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئانىسى ۋە ئاتىسى قانداق يېمەك يېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭغا شۇ نەرسە لازىم. شۇ نەرسە لازىم. لېكىن ئۇ يېمەكلىكنى ئۆزى، ئاپىسى ئۆزى قورسىقىدا تۇرۇپ بېرەلمەيدۇ. ئۇنى كىم بېرىدۇ؟ مانا ئاللا تائالا تۇغقانغا قەدەر، مانا ئۆزىنىڭكى شۇ ھېلىقى غىزاسىنىڭكى ئۆزىنى ئانىسىنىڭكى ئاشۇ نېمىسىدىن ئېلىپ، مۇشۇ نېمىسىنىڭكى، مانا مۇشۇ ئادەمنىڭكى مۇشۇ نېمىسىدىن چېتىپ، چېتىشلىق ئارقىلىق ئاندىن كېيىن بۇنىڭدا چېتىلىپ، شۇ يەردە چىگىلىپ، ئاندىن كېيىن شۇ ئارقىلىق رىزقىنىڭ كېلىدىغانلىقى، بۇ يەردە ئاللىماقاچان ئاللا نېمە قىلىپ قويغان؟ كىندىككە چېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى شۇ باغلاپ قويغان. باغلاپ قويغاندىن كېيىن شۇ سىم بىلەن، يەنى شۇ نەرسە بىلەن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۆزىگە لازىم بولغان پۈتۈن لازىمەتلىكنىڭ ھەممىسىنى ئانىسىنىڭكى بەدىنىدىن ئېلىپ، شۇنىڭ بىلەن ئاللانى مۇنداق. ئاللا مانا ھەممىمىز بىلىمىز. ئاياللار ھامىلىدار بولغان ھاماناملا ئادەتتە توختايدۇ. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن توختايدۇ؟ ئادەت نېمە ئۇ؟ قان. مانا بۇ ئادەت توختىغان ئۆزى نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاياللارنىڭكى بەدىنىدىن چىقىدىغان ئاق قاننىڭكى كېلىدىغان بۇ يەر ئەمەس. ئۇنىڭكى قورسىقىدىكى ھامىلىدار بولماقچى بولغان بالىلىرىغا شۇنىڭ ئوزۇق بولىدۇ دەپ، مانا قانداق قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئاياغى چېتىلىپ قالىدۇ. بۇ ئوزۇقنىڭكى ئۆزىنى مانا بالا شۇ يەردىن ئالىدۇ. تۇغۇلۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىش تۈگىگەندىن كېيىن، يەنە بۇ ئايالنىڭ ئۆزى يەنە ئادەتتىكى بويىچە يەنە ھەر ئايدا بىر قاتار ئادەت كۆرۈلىدىغان ئىشنىچۇ باشلايدۇ. ئەمدى ئاياللارنىڭكى، مانا، بالىنىڭكى ئۆزىگە دېسەك، مانا كىندىكتە شۇ نەرسە چېتىش ئارقىلىق، مانا ئاللا تائالا ئاشتاق قىلغاندىن كېيىن، مانا ئاپتوماتىك ھالەتتە تۇغۇلغاندىن كېيىن رەسمىي ھېلىقى ئەزاسى مانا قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ بالىنىڭ ئۆزى تۇغۇلىدۇ، تۇغۇلغاندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە كىندىكنىڭ ئىشى تۈگەمدە. تۈگىگەندىن كېيىن كىندىكتە ئاپىسى قورسىقىدا ۋاقتىدا ئاغزىنى مىدىراشنى نەگە قىلىشنى بىلمەيدۇ بۇ بالا. مانا ئاپتوماتىك ھالەتتە مانا رىزىقنى ئاللا تائالا ئاشتاق بېرىدۇ يەنى. مانا مۇشۇنداق بېرىدۇ ئاللا رىزىق. يەنى رەززاق دېگەن شۇ. مانا مۇشۇنداق بېرىش ئارقىلىق ئاللا تائالا ئاندىن كېيىن ئۇ بالا تۇغقاندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە كىندىك كېسىلىدۇ، كېسىلگەندىن كېيىن شۇنى كېسىپ ئالىدۇ ياكى شۇنى ئاپتوماتىك ھالەتتە بۇ بالىنىڭكى ئۆزىگە يىغلاپ ئۇقمايلا ئاغزىنى مۇنداق قىلىپ، بۇ يەردە ئانىسىنىڭكى كۆكسىدە ئىسسەيدۇ. بۇ يەردە ئۇقتۇرۇپ قالمايدۇ. مۇشۇنداق، مۇشۇنداق، مۇشۇنداق يالاپ، شۇ ئارقىلىق ئۆزىنىڭكى رىزقىنى ئاندىن كېيىن ئانىسىنىڭكى ئاشۇ كۆكسىدىن ئالىدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاللا تائالا قانداق قىلىدۇ ئاندىن؟ ئاللا تائالا ئەنە ئاشۇ بالىنىڭكى ئۆزى ئاياللار تۇغۇلغانغا يېقىن قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاياللارنىڭ كۆكسى رەسمىي سۈتكىچە تولىدۇ. تولۇپ، لىخ بولۇپ تۇرىدۇ. لىخ بولۇپ تۇرغاندىن كېيىن، شۇنداق تۇغۇلغاندىن كېيىن ئاپىرىپلا، ئاندىن كېيىن ئۇ ئاياللارنىڭكى مانا ئۇ كۆكسىدە سۈتنىچۇ ئېمىدۇ. ئاللا قانداق رەززاقكەن؟ مانا ئاللانىڭكى رىزىق بەرگىنىچۇ مۇشۇنداقچۇ رىزىق بېرىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا بىزگە رىزىق بەرگىنى ھەممىسى بىزگىچۇ رىزىق بەردى. بۇ رىزىقچۇ شۇ. بۇ سەۋەبىي دۇنيا بولغاندىن كېيىن ھەممە نەرسە سەۋەب، ماددىي دۇنيا بولغاندىن كېيىن سەۋەبكە باغلاپ قويدى. سەۋەبكە قىلىش ئارقىلىق مانا شۇ بۇغداي دەيلى، قوناق دەيلى، مانا يېمەك ئىچمەك بولغان نەرسىنىڭ ھەممىسىنىڭكى ئۆزى مانا ئاللا بەرگەن رىزىق بۇ. شۇ ئاللا مانا مۇشۇنداق سەۋەب قىلىش ئارقىلىق مۇشۇنداق ئىنسانلار پايدا ئالسۇن دەپچۇ بۇنىچۇ قىلىپ بەردى. قىلىپ بەرگەندىكى بىز شۇنى قىلىمىز. قاندىكى شۇنىڭ بىلەن بىزگە نېمە قىلدى ئاندىكىن؟ مانا بۇغداي يېسەك ئانداق بولىدۇ، قوناق يېسەك مانداق بولىدۇ، دارىنى يېسەك مانداق بولىدۇ دەپ ھەممىنىچۇ ئاللا بىزنىڭكى بەدىنىمىزگە ئېھتىياج بولغان ماددىنىڭ ھەممىنى ئاشۇ قىلىپ بەردى. بۇ نېمە ئۇ؟ ئاللا رەززاق. بۇ يەردە بىر ئادەم بۇ ئاللانىڭكى بەرگۈسى بەرگەن رىزقىنى بۇ يەردە تۇتۇۋېلىپ ئاپىرىپ، ئامبارغا بۇ يەرگە سولىۋېلىپ، ئارقىدىن مەن رىزىق بەردىم، جۇمۇڭلار، مەن بەردىم يېمەكنى دېسە، بۇ قانداق بولىدۇ بۇ؟ بۇ ئەقىلگىچۇ مۇۋاپىق ئەمەس. ئەگەر سەن ئاشۇنداق رەسمىي رىزىق بېرىدىغان يا پارتىيە ياكى بىلمەم مۇشۇنداق يېمەك بېرىدىغان ئاشۇنداق ئىشىڭ بولسا، سەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ما دۇنيادا بولمايۋاتقان مانا بۇغداي قوناقتىن باشقا بىر نەرسىنى سەن ئۇ چاغدا ئىجاد قىلىپ ئەكىرىپ، سەن ئۇ نەرسىنى بەر. ئاللا تائالا نېمە دەيدۇ؟ لىللاھى مۇلكۇس ساماۋاتى ۋەل ئەرز. مانا ئاسمان زېمىندىكى بارلىق نەرسە مېنىڭ دەيدۇ. شۇنىڭ ئىچىدە قوناقمۇ مېنىڭ، بۇغدايمۇ مېنىڭ، مانا گۈرۈچمۇ مېنىڭ، يېمەك ئىچمەك ھەممىسى مېنىڭ. ئانداق بولغاندىكىن سەن مەن ئۇ بەرمىدى، خۇدايىم بەرمىدى، مەن بېرىمەن دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەنمۇ ئاللاغا مانا باش كۆتۈرۈپ ئاشتاق بىر خۇدا دېمەكچى بولساڭ، مانا سەنمۇ باشقا بىر نەرسە ئەكىپ باق. ئاندىن كېيىن مانا ئۇ بەردى، بۇ بەردى دېسەكچۇ، ئۇ توغرا ئەقىلگە مۇۋاپىق بولىدىغان گەپ. ئۇ باشقا بىر ئادەمنىڭ بىر نەرسىنى ئاپىرىپ، مەن بەردىم دېۋاتسا، ئۇ نېمە بولىدۇ؟ نامەرد بولىدۇ. ئۇ ئادەم ئەمەس. شۇنىڭ ئۈچۈن مانا ئاللا تائالانىڭكى مانا بۇ رىزىق تەرىپىدە بولغان سۈپىتى ۋە ئۇنىڭدىن باشقا مانا جىق 99 سۈپەتلىرى بار. مانا ھەر بىر سۈپەتنى ئالدىرماي ئويلاپ، مۇشۇ مەۋجۇدات، مۇشۇ مەخلۇقاتلارنى تەپەككۇر قىلىپ ئويلىساق، مانا شۇ زاتنىڭكى زاتى شۇ سۈپەتكە لايىق زات ئىكەنلىكىنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇنىچۇ بىلىمىز. مانا ئاللا تائالانىڭكى مانا ئاڭلايدۇ دەيمىز، كۆرىدۇ دەيمىز، گەپ قىلىدۇ دەيمىز. مانا بۇ زاتنىڭ ئۆزى ئىنتىقام ئالىدۇ دەيمىز. ھەم راھمان، رەھىم بولغان زات، ھەم پادىشاھ بولغان زات، ھەم ئۇلۇغ، كاتتا بولغان زات، غالىب زات، ئىنتىقام ئالىدىغان زات دەيمىز. مانا مۇشۇنىڭكى ھەممىسى مانا ئالدىرماي ئويلىساق، مانا بۇ توغرىسىدا دەرس قىلسا ناھايىتى جىق بولۇپ كېتىدۇ. مانا مۇشۇنداق ئويلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن شۇ زاتنىڭكى ئۆزى، شۇ كۈچنىڭ ئۆزى، مانا ئۆزى مۇشۇ سۈپەتكە بىلەن مۇتتەسىپكەن. مۇشۇ سۈپەت ئاز زاتتا باركەن دېگەنلىكنىڭ ئۆزىدە مۇشۇ مەخلۇقاتقا قاراپ نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز. ئانداق بولغاندىكىن مانا ھەممىمىز مانا ئاللانىڭكى تىرىك، مانا ھەكىم، خەبىر، ئەلىم، رەززاق ۋە ئۇنىڭدىن باشقا سۈپەتلەرنىڭ ھەممىسى توغرىدا مانا ئالدىرىماي تەپەككۇر قىلىشىمىز. مانا شۇ زاتنىڭكى ئۆزىنى. ئەمدى ئاللا تائالانىڭكى شۇ كۆردى دېدۇق، ئاڭلىدى دېدۇق، مانا تىرىك دېدۇق، مانا بىلىپ تۇردى دېدۇق. ئەمما بۇ يەردە بىر قائىدە بار. مانا ئىنسانلارمۇ تىرىكقۇ. مەسىلەن، ئىنسانلارمۇ ئاڭلاۋاتىدۇ، كۆرۈۋاتىدۇ، نېمە قىلىۋاتىدۇ دەيدىغان. بۇ ئەقلى ئاجىز، ئىلمى ئاجىز بىر ئادەمنىڭ نېمىسى ئۇ ئىشى. مانا ئاللا تائالانىڭكى ھايات ئىكەنلىكى، بىر نەرسىنى بىلىدىغانلىقى، بىر نەرسىنى كۆرىدىغانلىقى، كۆرۈپ تۇرۇۋاتقانلىقى، ئۇقۇپ تۇرۇۋاتقانلىقى، ئۇلۇغلۇقى، كاتتىلىقى دېگەنلىدەك، مانا ئاڭلاپ تۇرۇۋاتقانلىقى دېگەنلىدەك بۇ سۈپەتنىڭكى ئۆزى ما ئىنسانلارنىڭكى، مەۋجۇداتلارنىڭكى كۆرۈپ تۇرۇۋاتقان، بىلىدىغان، ئۇ نېمە قىلغان سۈپىتىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. لەيسە كەمىسلىھى شەي ۋە ھۇۋەس سەمىئۇل ئەلىم. مانا ئاللا تائالاغا ئوخشايدىغان ھېچقانداق نى زاتىدا، نى سۈپەتىدە، نى ئىسمىدە ھېچقانداق بىر مەۋجۇدات يوق دەيدۇ. ھېچقانداق مەۋجۇدات ئاللانىڭكى ئىلمىگە ئوخشايدىغان بىر ئىلىم بېسىپ قالسا ئوخشىمايدۇ. ئاللانىڭ ئىلمى مۇتلەق باشقا. مانا ئاللانىڭ كۆرۈشى باشقا، مەخلۇقاتنىڭ كۆرۈشى باشقا. مانا مەخلۇقاتنىڭ كۆرۈشى نېمە؟ شەرتلىك. ئۇنىڭ ئاڭلىشى نېمە؟ شەرتلىك. ئۇنىڭ ھاياتى نېمە؟ شەرتلىك. ئاللانىڭچۇ ئۇنداقچۇ ئەمەس. مانا ئۇ زاتنىڭكى، مانا ئۇ زاتنىڭ ھاياتى، ئۇ زاتنىڭكى ئىلمىسى، ئۇ زاتنىڭكى خەۋەردار بولۇشى، ئۇ زاتنىڭ رەززاق بولۇشىدىن ئىبارەت بولغان بۇ سۈپەتلەرنىڭ ھەممىسى نېمە؟ ئەزەلدىن ئەزەلدە بار مۇتلەق، مانا 100%، مىڭدا 10 مىليون كامىل بولغان نېمە ئۇ؟ سۈپەتتىن ئىبارەت بولغان نېمە ئۇ زات. ئەمما ئۇنىڭدىن باشقا بولغان مەخلۇقاتلارنىڭكى بۇ سۈپەتلىرىنىڭكى ئۆزى نەچچە مىڭ ياشىسا ئۇنىڭ ئالدىدا ھېچقانداق بىر نەرسە قىلمايدۇ. ھەممىمىز ئۆزىمىز ئويلاپ باققىلى. ھەممە ئادەم ئۆزى ئويلاپ باقىشى كېرەك. قانچىلىك ئادەم ئۆزى شۇ كىچىككىنە بىر نەرسە قاراپ مۇنداق ۋارقىراپ، ئۇ ئەمەس. ئۇ دېگەن مەلۇمچە. ئەگەر ئۇنداق داۋاملىق شۇنداق بولسا، ئۇ كېيىن ئۇ بىر مەزگىلدىن كېيىن ئۇنداق ۋارقىراپ، ۋارقىراپ، مەن كۈچلۈك دەپ، مېنىڭ پۇلۇم جىق دەپ، ئۇنداق قىلغان بىلەن داۋاملىق قالالامدا؟ قالالمايدۇ. ئاللانىڭچۇ ئۇنداقچۇ ئەمەس، تۈگەپ قالىدىغان ياكى ئۇنداق قىلىپ قالىدىغان زاتچۇ ئەمەس. ئۇنىڭكى خەزىنىسى نېمە؟ ناھايىتى كەڭ، ۋاسىئۇن، ناھايىتى كەڭرى. ئانداق بولغاندىكىن، مانا ئاللانىڭكى بۇ زاتى، سۈپەتلىرى، ئىسىملىرى مانا مەخلۇقاتلاردىن بولغان ھېچقانداق بىر مەخلۇقاتقا مانا ئۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. مانا بۇ زاتنىڭكى مۇتلەق، مۇتلەق نېمە؟ كامىل، ئەڭ نېمە؟ يۇقىرى دەرىجىدە ئۇنىڭ ئوخشىشى ھېچقانداق بىر مەۋجۇدات ئالىمىدە بىر نەرسە تاپالمايسىز دەيدۇ ئەمدى. ھېچقانداق نەرسە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئانداق بولغاندىكىن، مانا ئاللانىڭكى ئۆزى، مانا بار. ئۇ نېمە؟ بىر. ئۇ نېمە؟ مانا ئۆزى ئاللا تائالا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈپەتلىگەندەك شۇ سۈپەتتە مۇتتەسىپ بولغان نېمە ئۇ زات. مانا ئۇ زاتنىڭ ئۆزى ئىنسانلاردا تېپىلىدىغان ھەر قانداق ئەيىب نۇقسان، ھەر قانداق ئاجىزلىق ۋە ئۇنىڭدىن باشقا نەپرەتلىنىدىغان ھېچقانداق بىر سۈپەتنىڭ ئۆزى ئاللادىچۇ يوق. ئاللا نېمە ئۇنىڭدىن؟ مۇنەززەھ. مانا بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقادچۇ قىلىمىز. مانا بىزنىڭكى، مانا ھازىرقى دەرسىمىز مانا مۇشۇ يەرگىچىلىك بولسۇن. يەنە بىر قېتىم كۆرۈشكىچە ھەر بىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.